أب دمتي رادي إرناي نازل أنا كبرات خطاتل تمدب مباركس لما عنتي كمتي لمد كفوت مدرخ ويكا أوبن مايك على مسحونا تخلزقي والدت كدم حجي كل تخفال تقايدو أبتا سالسيتن مدمدمتا كفال مسبس احنا بحد قداي تي مدب كنقصلو يكالنان مالتيو كابيتانو سمعني اللي هاتكون تسوا قبر هو سمعك له يعني اوكي نقعد حن مصخا تمخنياتي سالساي كفال او تناي موداتا تحسبه امونغوس تقارص خا بزياده مناي تعنا امو نهله كامل تعنا يسمع زلهو صبقتلو تسفا قبر حشو كاد هو صبح الله حشو صبح كاد الله هو حوي حاجة حاوين دلاينا هنقبرنا لينا حاجه هو خلينا نرحم اوكي لعلو كله بشمين بشم كلهم تخاتل تدمس رادي إرنان أدلوتان እንደገና ሳልሳይ ጊዜ ዝተመሊስካ ፈቃደኛ ምዃንካ ኣብዚ ምሳና ክትዕልል ኣመስግነ ካፈቱ ተዝሃብካኒ መጠንቀቕታ ከዓ መምህር ኣይትበለኒ ዝበልካኒ ከዓ ዳሓን ምሳይ ስለ ዝኾነ ትዕላል ሽኮሪና ሓውና ተወልኩ ኸዳ ሓንዲ هو الصونا يتقبل دحان بقى حاجة زي تيست يعني راح تعنا بملئتها اللاريا اللي انشك قبري لي خس حقك لا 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 اوكي ودي عقبال الدت حدا كابتي خنقصلو زي حسبنا تقاريص زبلكو انتي كمل الله ويلكا تحسب اسك اوكي مجمريا قال كابت تزاربنا انا بقدامي مقرمتا علني اوكي حنتي مقرمتا لما نسالماني مزاي تدرس تخلون هاري من مالتيو انت ياسا ابتا هوتيل بعل ممر تغليكيل كبطلو كله انا سمعكو شوعت سبيم نيروم هتي ودي تخليها زبال وتهدرات حزمتيو اقتلوهم مهنياتو ساتهم وتهدرات مستقوبو بومبوم فجيرهم تسويهم سمعي نيرم شوعت يوم كترهم يدفلت نيري اقات ግን ጻይ ፌድሮስ ደውልልይ ክልተ እዮም ነይሮም ምክንያቱ መምህር ተኽልክኤልን የማነ ሓይልክኤል ዝበሃሉ ጀጋኑ እዮም ነይሮም እሳቶም እዮም ክልቲኦም ኣብ ኣነብሶም ፈጅሮም ሕጂ ሸውዓተ ሰብኣ ይነበሩን ማለት እዩ ክልተ እዮም ነይሮም እቲኣ መኣረምታ ሓንቲ እዚኣ ክእርማ እደሊ ኣነ ብክስታየ ሰሚዐዮ ነይረ ጭብጥ ግን ኣባል ደቂ ኣራዊት ኣባሎም ዝነበረ تدرس تخلق مقرمتا هيبنلو እዚኣ ክእርማ ደሊ ካልኣይቲ ብጣዕሚ ዝሕዝን ዓለም ሽማባ ማለት ሕጂ ኣብ ፌስቡክ ተሰዊኣ ሰሚዐ ሰይቲ ኣወር ብጣዕሚ ሓዚኔታ ምሳይ መሳልፍተይ ኢለ ጠቂስያ ዝነበርኩ ብፀይቲ ዓለም ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ብሕማም ከም ተሰውአት ሰሚዐ ብጣዕሚ ሓዝን ንደቃ كلهم سدرا بيتا صنعت يمنى نعاقا منقسط سمايات يمنى لا فهمك مستي زنبرنا بحادة تسليفنا خنصفو يلو زي ما قالنا حجة خاب سدت ماليسنا تنراخب كندي نتحبوسنا وي كندي نتزح دخلنا يو حدثنا كلنا زحالفنا يو معللنا خلو سمعنا بزخنا جن بتاع محزن ኣብ ፌስቡክ የርእዮ ኣነ እኳ ጽሒፈ ነይረ በዛ ኣጋጣሚ ግን ሓዘነይ እናገለጽኩ ምስድራ ቤት ካኒ ጽንዓት ይሃብኩም ይብል ከምቲ ኣብቲ ዝሓለፈ ክልተ ክፋል ዝዕለልናዮ ንዓና እውን ኣብዚ ትመደብ ሰሚዑ ሰብ ሰደልና እንዲ ርእቶ ወይ ሕቶት ኣለዎ መገዲ ቴሌፎን ወይ ብቴክስት መሴጅ ማለት እዩ عندي ديتيل تنات كاز نبرة سرح كابتي 74 كساب 7 شوعتن ودي بكاز سرح لز نبر كاوشتي كتمام مالتي قدمي الميدا موصاخه انتي نيرو بزي كا ورقه معدل 75 اوكي كاب 7 او 75 اوكي كاب 75 كساب 7 شوعتن ايوه بزي كا فلايرز ورقه مع مزرقه بكتماسي انتي تقند سرحكم نيرو اوكي سرح زنبره ناتماو
ናይቶም ኣብኡ ተወዲብና ንሰርሕ ዝነበርና ቀንዲ ስራሕ እንታይ ነቶም ደቂ ኣራዊት መፂኦም ዝቀትሉ ዝነበሩ ወይ ፍጻሜታት ዝገብሩ ዝነበሩ ንዕኦም መጽናዕቲ ምግባር ንዕኦም ጥጡሕ ባይታ ምፍጣር ማለት እዩ ነቶም ምስ ደርጊ ተሓባቢሮም ሰባት ዝቀትሉ ሰባት ዝእስሩ ዝርሽኑ ዝነበሩ ሰባት እቶም ናይ ድህንነት ዝበሃሉ ቀንዲ ንዓኣቶም ምልላይ ምፍላጥ ታርጋ ማካይኖም ታርግአን ካበይ ናበይ ይኸዱ ገዛውቶም ኣበይ ይጥቀሙ ኩሉ ዚታት ምንቅስቃሳት ነጽንዕ ነርና ማለት እዩ እጂ ኩሉ እቶም ደቂ ኣራዊት ክመፁ ከለዉ ክቀትሉ ከለዉ ቀንዲ ምንጪ ማለት ንሕና ኢና መጽናዕትታት ንገብር ነርና ማለት እዩ ካብኦቶም እቶም ከምዚ ዓይነት ምስ ደርግና ተሓባበሩ ህዝብና ዘጥፉ ዝነበሩ በዓል መን እዮም ኣብ ምልላይ እዚኣቶም ቀንዲ ካብቲ ስራሕና ዝነበረ ማለት እዩ منقصاصاتهم نصنع مالتي إذاعة إرينا صوت مستقل لإريتريا دقا راويت كنبل كلنا حجي كاب تقارلت خميدا زعتو مالتي مش حكا هو ستوم الزنب على البينات مالت نديو الوقت كلهم بقطتاتهم تي كلها هنات زرخبنا يو حبريتات وملؤ نبعتهم كم زبصح خيد ساتهم كاني نوتهم مصنعتي تصنعوا سبات ميصوم سرحيت فتصو ማለት ዝቅተል ለቀት ፈጣት ከም ትራቀ ናይ ፈዳይን ስራሕ ይሰርሑ ማለት እዩ ስለዚ ሕጂ ቀንድና ህና ከም ዝበልኩኻ መጽናዕቲ ኣበይ ይኸዱ ዋላቶም ገለገለ ንኣብነት ሕጂ ሬድዮ መሪና ኣነ ከባቢና ገጀረት ስለ ዝነበረ ኣብቲ ከባቢቶም ሬድዮ መሪና ኣብኡ ዝነበሩ ወታደራት ኣበይ ይኸዱ ናበይ ይንቀሳቀሱ ኣበይ ቦታ ይዘናግዑ ኩሉ ዚታት ንሪኦ ንኣብነት ኣብዚ ጥቃ ሕጂ ቀይሕ ባህር ተባሂሉ ዘሎ ካሃስ ኣብኡ ሕጂ ሓንቲ ናይ ቤት መሳዕስዒ ገይሮም ነይሮም ንኣብነት ደቂ ኣንስትዮ ወሲዶም ኣብኡ ከሳዕስዑ ገለመለታት ሓንቲ ከም ዝሆል እንዳ ትራፊክ ነበረ ሙፊታ እንዳ ትራፊክ ነበረ ቀደም ፊታ ስታይ ኣብኡ ነይራ ሕጂ እዚኣ ምስ ፈለጥናያ ከይድና ነተን ደቂ ኣንስትዮ ኣብኡ ዝኸዳ ምስኦም ገለመለታት መጠንቀቕታ ጽሒፍናላ ማለት እዩ ኣብኡ ከይድና ነገር ጽሒፍናላ ከም ቀፂሎም ኣደይ ቀፅልዋን እንድዕግ ድሕሪኡ እኳ ክስታይ ነበርኩን እምበሪ እታ ጽሒፍቲ ከይድና መሬት ምስ በለት ከይድና ኣፍ ደጋ እቲ መንደቕ ኣብቲ ናታ ማዕፆ ድሕሪ ሕጂ ኣብዚ ተብላ ወይ ልኹን መጠንቀቕታ ተጻሒፉ ኣባተ ተቂዓ ማለት እዩ ሁኔታት ሕጂ እንታይ ማለት እዩ ከም ዝብለካ ዘለኹ ዝኾነ መጽናዕትታት ዝኾነ ኮሚታት ዘሎ እቲ ስራሕና መጽናዕቲ ነይሩ ማለት እዩ ነቶም ክስታይ ሕጂ ዝክሮም በዓል ታረቅ ዝበሃሉ ነይሮም ኣስማቶም ከማን ረሲዕም ብዙሕ ግዜ ነዊሑ እቶም ኣፋይን ዝበሃሉ ካበይ ናበይ እንቀሳቀሱ ከመይ ጌርካ ስታይ ትገብር እዚታት ሕጂ ካብ ዝተፈላለዩ ሰባት ካብቲ ስርሖም ነዚታት እዩ እቲ ስራሕ ነይሩ ማለት እዩ ርስቲ ካልእ ማለት ወጣ ዝተላእኸካ ካልኦት እውን ብሜዳ ዝመፀ እዚኣቶም ከመዮም እዚ ነዝፅንዕዎ ዝብሉ ዝተባሃለካውን ኣብኡ ድሓር ከዓኒ ኣብተን ትካላት ንኣብነት ኣብ እንዳሜሎት ነይሮምና ኣብ ኤርፖርት ነይሮምና ኣብዚ ሳን ፍራንሲስኮ ምናልባሽ ኣስማቶም ኣይብሎም በሪ ኣብኡ ከም ዝነበሩና ብቐጥታ እኳ ምሳይ ኣይኮነን ትርክቦም ግን ፈልጥ ነይረ ዝተሓባበሩ ኣብ ኩሉ እቲ ኣብ ሆስፒታል ነይሮም ኣብኡ ዝግበር ዝኾነ ነገራት ዝተሓባበሩ ወጣ ኣብቲ ትካላት ናይ መንግስቲ እውን ሰባት ኣብኡ እንታይ ይግበር እንዳረኸብካ ኢንፎርሜሽን ትእክብ ማለት እዩ ሓበሬታት ስለዚ እዚ ነይሩ እቲ ቀንዲ እቲ ስራሕ دحراي قاب كابزي 76 77 ገጽኳ ትናይ ፈዳይን ስራሕ ዳርጋ ስታይል ዳኾነ ይትረቦ ትናይ ድህንነት ስለ ዝበርትዐ ዝሕል እንዳበለ ይመጽዩ ብዙሕ ስታይ አይነበረን ጥራሕ ነይሩ ግን ኣቑሑታት ሙፃእ ገለ ሙፃእ خاني ከምዚ እንዳበዓል ኮንጎ ጎማታት ኮታን ሜዳ ለድሊ ዝኾነ ነገር ከኣኒ በወገልና ማለት እዩ ኣነ ጥራሕ ዝተሳተፍ ኩሉ ተሳተፍ ኩሉ ከምዚታት ከኣ መድሃኒታት ሙፃእ ዝኾነ ነገር ከም ተሎ ንሜዳ ዘድሊ ነገር ከኣኒ
أصنعك يسرح نيرو مالتي والغات تي حفش أو نايتي عاوز نبرة حفاش الدبات نبرلو ولا غم هو فيها ونان سبع نبرنا زيتاتي نير جي من الباش حنتي أنا كاب حدا قاعد وصع كوازبلا الراستاي نعمت عمز بحال نيرو حما انتاي بلني مبار صلاي نسحرت غصو يوفرالو تسمع مو ابتا نوكو خيتكا ابتا بلوكو همكا نابا يبل بمنقد دك محرد يخوص بدك بمنقد مندفرا ወይ بخلت نابا كنز خيد اب اخيتكا تخاتاتلي لنا مالتي حجي انا هيدي شغلتا غير هيدي حجي تاندا بنزين ان شاء الله بقى ايوا ندفرا دك محرد خيد ابتا دا بنزين كوفي مالتي اوكي حجي اب حتى غزي ما لازم يبلن زن اوتو بليندا ما كاين يتبل ما حد سراوت الى تبوتا مال اما خلعتي بقى اب حتى غزي سي بزي بقى حوتا دمصان تخيلن بستايد مصان متيل جي اب اما قولم سلازخونكو بقى مصيم يحزن مالتي ابزي انتي تقبر إلهم حيزم نافتا نشانخ من دفرا هذا ترجع دلوا دقاقون ناو ترجعهم حيزم يحزن مالتي أبز انتي تقبر سبي صبح ايد غنسة هجي أقات آمي زي برهانة والدبري زي دحراي جيت تسوي ناي وجه ناي سليا حلاب نمره درجة خورين البتح نيرو بحمامي تسوي حجي دحرنا تمنت نسو كم من دفرا بعل نسو انتاي متو نيرو مسلكا كوچينت غوتيتو بوم زخونه نجر شقط ገለመለታት يمتو نير حجي انا نمسن وتلاز بحال حركي نيرو كمو كغبرو بقى شهنا هوننا ገለገለልና ኣብ ከተማ ምስተራቀብና شطوا لهم كل الكبل نرخبهم مالتي وما نحنا دي نحجزكم بخنشايتكم إلا نحجزهم قال ماله انت لا قومتهم تقومكم سي نصمني نحنا خنشط لكم نحنا نحرب خمس واقع هيكم ابز دكانات ان ابلنا بعلها نشطوا نشانا خوننا يلنا قال متى بزيا حرايلنا تسمامعنا نيرنا مالتي حجي تود حرايل تسمامعنا قن اي متسنو ويحجروا اقاطعني تم وتهدرات حيزومني كله وجن كوتشنت بوتيتو بمنقد من دفرخ مص امع ديري جي بقى ناي بقى بعدل يا دبلكا ري امع دي على ليو جي اكو نهركم زي نزي اخصبت صنيحه بقولوا مالتي مش تهدرات يوم حيزومني بقى ابزي انت يتقبر الله خايلهم بقى بالساعه يوم استاخذ بيلهم ندحريت ملسوني بقى لا استاخ يجي نود بر رخم ابلهم نعم ابا كلهم حيزومني ناو خد مالتي نعخاكو يخصبت صنيحه ود بر برهانه يشمو نعخا يخصبت صنيحه ابلو مالتي فلطو دي هو فلطو نعخا يخصبت صنيحه بمحرኛ غيرهم حطو مالتي أبيت فلت أولو نزبون وسط اللي يقال ملتات قليلو بزيئة نحو يخص بصاني حمس ولكم بزيئة بدفع بلومني سرحون كيدهم مالتي هجين أبي كيدهم كمزلو تما قد تسنعك هالها مالتي هو هلا أي تأثير أتي نيرة تخون نبتا استعمالي سومني أخيلني أفيا نيرة مالتي أوكي انت قديمة زي حبك وعبتويت مع صرتو وتي خامل يسكابكم ومزحر استيرقي بما غير كمالتي اجي انا بقويا نس من حاتولت حمي ابي نيرو مسلك عفطيرني اندا سغا اندا بوي بحتا تفلط ادخا ابتطقا نيرا انداش او ابتطقا مزنبرت كان بقولو او اختن حكايلني بقى سدد مصبولني نود بري قطيريتا دكان نابتي ودنا خرن نيراتا دكان تراخبنا لقدم هجي ابقى مصاد حنيده نو بشلت ايغيره كيده نغيره مالتي تازغاطمت ግን
كلن تن سراويت نابي قص خيدو دك أمحار قص عد حوش قص خيدو كل أخلوه سجعب أخلوه كلن قص خيدن عمل قراب بليت عمل أبي كيدو بأجيرو نقر مسبلكو يصعب شلتان يراتب دوم جاي خصبت أنا حق كيف خيدو بس ما أنت راقبون تاي جروا أي فلتن بقى بزياء تمزي إلى خب حدا قاوت عملتي أنا من التراب خنزياء ده حركات أمي نسود بري تسلمنا أبحنت جانتا فزحتنا مالتي هذا خنزياء لنا نعلل نيرنا بعد تفاليتنا خاني تعمل ميدا تلبق قومت سيدت نيرنا برجيد أربعة بحد نيرنا قات أمون لحردا أنا قد فتاري منبر أبتناي نايس اللي عيلنا تماريس زنبرنا سبعة مساء نيرو ودبر بقى غير قتلوس قاعد دراقيهم ناي مسبع لوتشو زل على ناي سلا نيرو دحريقن بحمام تسوي مالتي دحرنا تصنت وانا بعضي داربع حيال قابيرة 10 عامات قريب كم بسوا بحمامي تسوي مالتي إذن يروتي ناي نيرو بقى سيت حفيشاوي بزرزر بزح استاهلو بزح قادر السحنا يقالو خلاص ما تسب ولا قدري بزح نجر له زيتات نيرو مالتي تسرح حجي حنت خفلتات اللي خباها وديا والدت كتوصل ميدا دو برتع ولا خميدا كتأتون ختمه وكل مغنياته تي منقدي كل قدم يدحن نيرمبر كل واردياتات يوم غيرهم له وارديات كتأتون انت تتحيسكا ويو اتم دك اراويت كن اصنيعهم بليتي يوم دعتو نيرم اتموصا ون صقمالو كل شعب مغنياته كل شعب حلوات بوتا حدغنيا ولا خب قدم تبوتاتا حدغنيا ترفدو زدحراي ازيو سورا إرترا تنهاهيرو موني معت وتهدراتهم عند زلوم أوشت ختماتهم لا تقنصلون لا تقتلوا قدم እኮ تذكر እንደحرقون ولا بعد درع اتيم كبر كلوت مجمريا سبعات ማለት 7 ገለ ولا نوع على درعتي اب حدغا منقد صنحم يم ابي تصبيو منقد صنحم يم حزمم قدم حجي كل شيء عسي حدغا له مالتي تأتكم كتوصل ايوه كل حدا مالتي كله وياه هو إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمتي رادي إرناينا زلنا كورات خطاتلتي مدب شكرينا حونا تخلزقي والدت قدين تقارا لاي ودي والدت مسانا له قدامين كالأين كفال على لكاينا نيرنا المحجي لو مي زد كاتتلو زلهم سالساين ناي مجرشاني هتكون مالتيكم بخال توبيك تزي ترخيبنا مالتي ودي والدت قد محجي ابتي حلف كفالات كم زعللنا يو بممهر تتخلكيل توديبكم تسرحهم زنبركم تردين زلو ابتي زعللكاني عندي تي مخنيات مأسريكم انتاي نير بجحري تأسيركم نيركم مسكا قرب ساعة قرب بس حلفت بقرنا يتقصنا مثلني نحنا بممهر التخليكيل توديبنا اب كتما نسرح كله تي اغابابات تنغيرنا نقصنا كلنا امونغو تاثيرنا تتحيزنا ترخيبنا مالتي تاي كتقبلهم ترخيبكم اوكي حجي اتي قداي كما يمسلكا نحنا ورقه نيرو زرقح قومون نحنا زي حبرت بيت مرتينا نمار نيرنا ابت حبرت بيت مرتقا غوربيتنا يتنداطر سراويت حجي نتنداطر سراويت وين كنا صنعون اوشت اتينا تخنغبر كم زلنا بزح اورا مساي بتي حرك حوي سلازخونه نعاي صبو غير زامنن نيرو ناتم حوي فتنفاس حركو نيرو قوميناتي قندي كلتيفنا انا وديبو استايغيرو مسانا استايز غبره نعاي صبو يدفلطن نيرو مالتي قدم يدا موصو حجي تزاريبنا تي حبرت بيت مرتن تنداطر سراوت بلا جيجينيون بحدا مندق بلي استفلي حجي اول كنسرح كم نخيل كومونتي ورقه تدهبنا كنزرغحو كل زيتات
كنزرجح كلنا وينسب كنهب كلنا دماني تتنكنا كنسرح كم زلنا نزين فلت سب كنهب كم زي بلنا كل زيتا نجيرنا مالتي حجي حمش تسبينا نيرنا اوكي جزيو أنا هفتين كير حنساون بجزاء يفلتيو دخل جبر سلاسية سوء دخل جبر سلاسية قومون تشمت مسجن إنا نيرنا مالتي حجي هفتين كير ويكا جزاء نولو وقلتين عن صوء نيرنا وعي نيرو هفتمرتون مبكار شجار عالميدو اسمه مهران بأس كوميتاتي نيرو حجي أبتك هيدو قرب يسكفنا نيرو بتاعنا سنة نيرو هلو راح يجي انتا يقدر نقرماي قرعين عزبهال قرماي قرعين عزبهال نعو ورقة زهوبة نصو تاو اتي قرماي قرعين خمايو أبو أرسراويتي أرسراويت كوينو أب أوغاديان سلازموتي أبتن دات أرسراويت أو يزغمت نير حجي أو ساتهم الله أخو مسحواتو قال ملتات ناقبابرو ومستمتر أرسراويت تناديهم كأني كداونت نايت أرسراويت اند حاد سبان داس تارارا قال ناقبرا يمزقونو بتعمي حماق هوتي نيروهم أو قل مسانا مهار نيرو حجي جزائي نقرما يقرعينا ورقتي هو مالتي ندات أرسراويت يزنبر أتصبق خيات صنعي بتهوخ أو كله بتاع ندات أرسراويت تزاراري من أصل زنبرنا أتينا قناة صنع دقا بحجين أمنت بحاليها جولة زبهالو ندات أرسراويت نيروب مساعتهم كنرينا قلملتات لنا بمندق نتيرنا أتينا رئينا يوم بيتات بمندق ستتيمك أي حلفني مندق نتابعو إتهم قال عقن انتاي قبرو تقالي الكاس اللي زخونه بتنا الشركان بانس اللي زخونه تمأتوي بتاقن أبقراج بتمندق حقوري الكا ورد سلازبلو كي رأيوهم ترسراويت بقى يعطو يملك ترسراويت سلازخونه خاني انت رأيوهم من بزح شلل ولوم نيرم مالتي إجن احنا غابا أتينا بقبلنا أتينا أتي أنا زيادة أنا يخمان كيدا مسؤول رئينايا آتينا وش تندات أرسراويت سقعاو تندات أرسراويت تايمسل قلملتات آتينا مالتي آتي رئينا قلملتات خير نيرنا مالتي حجي إذا ورقة جزائي نقر ما يقرعينا هو مالتي نقر ما يقرعينا يدفل حجي مسحابو نقر ما يقرعينا بقى كانوا كوي نسمع بقى ورقة رغيبو أبزا جبو حزام مالتي حجي أبتو بيت مرتنا حانت بالتعمي فريج بلد صدق تقوال نيرا إذا قوال زيئة بالتعمي نعاء ممهران ديوم قال دي بقى فليتي بالتعمي صدق تصور إنسان قال مليان صدق تقوال نيرا نزيئة كابدق قد متسي نزا إثيوبيا قبر مريم تبها حوا درافي تيا حوا نعاء حجي سو بتعمل توانتي ما هونتين بشغلة عيزو قلملتات نزاق وانا يحزق مساء عبك قبل مالتي فادس من ملتي واسدانير حجي كم تنا عبر السمنا ريخا ديت أرفهم من زي دربي اللوم قلينا برد قرماي قرعينا قن حدا بتخ تتريأسي تيجامون سيس تلاقا قبي خستاي قلا قن ما عند أتبتخ ملكع كأ يلان كده يلان اوكي بقرات ندقن نعو خدغو حيقبل نيرو نتاقال عن تقال كحدغو فتيم كاي راقبن يوم تي ود هفتا ما انت بشكلتا زلاطو قلملتات كل نغرو غوتونون قلملين كاله دمسل ግርማይ ገርዒና ድማኒ በቃ ምስትደሎን መናብሮን ገለመለን ፈጽም ታዲያ ከይድ ንዓ ብል ተሃላልኽ ኣብትልኻት ሕጂ ገዛኢ ወረቀት ሂብዎ ስለ ዝነበረ ሕጂ ሳቶም ካብ መጠን ቲቪ ጻዕቅ ጽርግያ በቲ ጽርግያ እምን ምድርባይን እንዳሎም ሰብ ገለዝ ስለ ዝኸይዱ በየን ኾድ ዝዓተ ለርያ ዝበሃል በዚ ናይ መቃብር ዝነበሮ ናይ ጸጸራት ዘፊድ ላግጅ ነገርካ በትግራው ትቢልካ ቡ ገይሮም
ጽሙዋ ኾነሎም ብገረም እንዳኸዱ እግሮም ሲዒቡ ኣነ ቆይሉ ነዛ ወረቀት ክትፈልጡን ንዓይ መን ምዃነ ኢሉ ነታ ወረቀት ኣውፂ ይሂቦም ኦኬ ሕጂ ታ ወረቀት ምሳቦም ኣብኡ እሳቶም እንታይ ኢሎም ይዕገርግሩ ንሱ ከዓ ኣነ መን ትፈልጠኒ ኢሉ የፈራርሖም ማለት እዩ በታው ከም አንዳ ገበሮም ከሎ ሓደ ጠር ሰራዊት ብኡርና ከደ ከሎ ይሪኦም ማለት ነታ ወረቀት ኣብኣ ኮላ ስለ ዝጠርጠራ ኣብኣ ኮሎ እንታይ ይገብር ብጉያ ኸይዱ በቲ ናይ ጠጠራት በትና ቤት ናይ ጹላ ደሎ ብጉያ ብኡ ኸይዱ ወታደራት ነጊሩ ማኪና ገይሮም ኣበይ ጸንሖም ኣታ ኒ እንዳ ማርያም በኒያ በዚ በብላጅ መጽኻን እንዳ ማርያም ቅልቅል ክትብል ንባ እንዳ ሚካኤል ቅልቅል ደላ ደላው ኣብ ጸንሖም ማለት ኦኬ ሕጂ እንዳ ተኸራኸሩ እቲኦም ናይ ፍቅሮም ክገብሩ ንሱ ምስኦም ኣትዩ ነታ ወረቀት ክዋጠጡላ ከምኡ እንዳተባህሉ ትላዕል በጽሖም ማለት እዩ እሱኻ ትጠር ሰራዊት ኣብታ አንጎሎ ጠር ሰራዊት ሒዙ ኣብ ጸንሖም ማለት እዩ ሕዛ ቢሉ ተፈተሾም ወረቀት ምስኦም ትጸንሕ ማለት እዩ ወረቀት ምስጸንሐት ያላ ወንበዴታት ተራኺባ ኢልካ ያላ ማኪና ጽዕንካ ዋው እንዳበልካ ነዞም ሰለስቲኦም ኣይብኢዶም ኣይብእግሮም ማኪና ገይሮ ግብ ትድቕድቆም ማለት እዩ እዛ ከመይ ዘለት ጓልን እዚ ዝብለካ ዘለኹ ወጻተኛ ግርማ ገርዒናን ብመርመራ ኣብ ግብ እቲዮም ምስትህና ብልዎም ማለት ሓመድ ትገብርዎም ግርማ ገርዒና مستقد إذا كل ما سنقولي إن قال ملان سيرامو جزاء 5 هابو ينقر مالتي ورقة تحيزة جزاء هي بالنبي أبي له أب حبرة بيت مر أبي هي بك أب كم أب زندا دانا قاسة بحال ندا شهني راو أو هي بالني إلو ينقر مالتي إت حدي رامم أي بقول عيسى تيجي رامم أو مرمرة اتياتهم زي هي بالنايلهم بزخنا جن حق أخوته تقدقيطه مالتي ግርማይ ገርዒናኻ ሕሰቦ ወዲ ጠር ሰራዊት ኣብቲ እንዳ ጠር ሰራዊት ምስኦም እንዳዓበየ ንስኻ ወድና ናይ ወንበዴታት ሒስካ ክትጥፋና ጽንሒ ካይዶም ኣይገደፍሉን ሕጂ ሰዓት 10 ንጽባሒቱ ጠር ሰራዊት እዞም ድህንነት ዝበሉ እታ በስመራ ናይ ዓፋን ትበሃል ሰብት ውድእ ዝነበረት ንግርማይ ገርዒና ጽሒኖም ናብ ቤት ትምህርትና መጹ ማለት እዩ ከርካ ስማትና ኩሉ ባን ናይ መኒኻ ትብሎ ናይ ገዛኢ ሽም ተማሃራይ ሕብረት ምዃኑ ሽምን ገለመለም ኩሉ ስለ ዝነገሮም ይመጹ ገዛኢ ከም ኣመሉ ኣብቲ እንዳ ሻሂታት ተደናግሩ ክላስ ያተው ነቲ ኩሉ ክላሳት ፈትሾም ንሪኦም ኣለና ግርማይ ገርዒና በዚ ብኽልተ ክስተ እዮም ደጊፎም ደለው በቃ መሰናግሊ ደለው ገለት ዋው ዓቢሎም እዮም ንሪኦም ኣለና ሪኦም ኣብዚኦም ኣሎ ደሞ ኣብቲ ክላስ ኣትዩ ሪኡ ገዛኢ ነበረን በርከ ንሕና ካይፈለጥና ገዛኢ ከም ዝሃቡ እምበር ኣውለና ኣብቲ ክላስ ብሙሉእ ኣብቲ ክላሳት እዮም ዜሮም ማለት ሕጂ ኣብቶም ሻውዓይ ክፍሊ ዝነበርና ሽዑ ኣብ ኩሎም ዜሮም ሲኢኖም ሕጂ ሒዞም እናተመልሱ ግን ብማዕዶ ኣብታ እንዳ ነጋሲ ይሪኦ ንህልኩም እዚ ይብሎም ማለት እዩ ሕጂ መፂኦም ኣብታ ጥቑ ክበፅሑ ከለዉ ጥምት ተበለ ግርማይ ገርዒና ደጊፎም በቃ ብክልተ ጎኑ ከም ዝገሮም ደጊፎም ኸዱ ሽዑ ትፈልጣ ኻታ ናይ ብላጀ ጁኒዮ ለጥ ባርበረስ ፒሮድ ያትበሃለላ አንጎሎ ምምጽሕካ ካብታ ኣፍ ደገ ሰዓቃ ያላ ምስራአዮም ህድማ ገብር ማለት እዩ ማልጣ ተጓየ ኮይኑ ሽጉጥ ኣብ ክንዲ ብተኽሲ ብኢዱ ሒዙ ዳርባ ከምዝ ደንጎላ ማለት እዩ ደርቢ ርእሱ ሂቡ ተገደፎ ጥቅልል ይወድቕ ገዛይ ኣው ዘቢጦም ሒዞም ኣብ ማኪና እትዮም ግብ ድቕድቕዎ ማለት እዩ ግብ ምስእተውዎ ሽዑ ንዕኡ ከዓ እስቲህና ብልዎ መርመራ ኣብ ኤሌክትሪክ ትበል ኣብ ገለይ ትበል ከዓኒ ዋዕ ብልዎ ከዓን ገዛይ ሽዑ ንዓይ እንተሸመን ተኽለነቶም ሰለስተ ዝተረፍና ከዓ እሱ ከዓ يركسكم ማለት ነው ኦኬ
ረክሰና ማለት እዩ ካብኡ እንታይ ይገብሩ እንጥባሒቱ ሰዓት 10 ንሕና ይፈለጥናና ኣለና እንታይ ነርና ፒቲ ነርና ናይ ፀወታ ትምህርቲ ነበረናን ኣነ ምስ ኣሕዋተይ እንዴት ዝሰርሕ እንዳደኻቁ እንዳድኳን እንዳሻሂ እንዳገለ ናይ ተምሕዋተይ ስለ ዝነበረ ኣነ ቀልጢፈ እንድሕር ተፈዲሰ ናብ ስራሕ ኣሕዋተይ ዝጎይ ነይረ ሕጂ ብሽግለታ ገይረ እንዳኸድኩ ኣበይ ረኽቦም መስለካ ዋው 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 እንዳበለት ኣብዛ ሸርካን ባነ ረኽቦም ማለት እዩ ጅን ኣይፈልጡን እዮም ኣይፈለጠንን ወላ ገዛውን ኣይራእየንን ሽግለታ ገይራ ንገዛ ገዛ ይኸይድ ማለት እዩ ሽዑሪኦም ቤት ትምህርቲ ኸይድና ተፈዲስና እቶም ዝነበርና ፒቲ ስለ ዝነበረ ፋሕፋሒልና ንገዛና ኸይድና ተሸመ ድማኒ ኣድሓነት ኪዳነ ማርያም ትበሃል ዓርኪ ሓውሳ ዓርኩ ማለሲ ጃ ጽቡቕ ዝፋተው ስታይ ስለ ዝነበሩ በታ በዓል መልሽሙ ዝኸድዋ ዝነበሩ በዓል እቶም ተታሒዞም ዝበልኩኻ በኣግ ከም ዝኸዱ ስለ ዝፈልጥ ነበረ ገዛኢ በዚኣ መንገዶም ኣቋራጭ በዚኦም ዝኸዱ ስለ ዝበሎም ኣብታ እንዳምክኤል ኣብኣ ፀንሖም ማለት እዩ ኣብኡ ከዓ እንተሸመ ኣድሓነትን ሒዞም እስቲህና ብልዎም ማለት እዩ እንዳቆጥቆጡ ኣብ ማኪና ሰቂሎም ግቢ ድቕድቕዎም ኣብ ግቢ ግደፎ ከም ደረ እዛ ጓል ከዓኒ ኣይ ብኢዳ ኣይ ብእግራ በቃ መዓት ፀገም ትረክብ ማለት ካሳ ካብኡ እንሳ ግን ጓል ሻምበል ኪዳነ ማርያም ኣድሓነት ኪዳነ ማርያም ትበሃል ብጣዕሚ ንፍዕት ጓልያ ኣባ ኣነ ኣቦይ ወታደሪ ከምዚ ምስ በለቶም ነባ ፀዊዖሞ ኣባ ኣሽዑ ብህፁፅ መፅኡ ካብቲ ቤት ማእሰርቲ የውፃ ማለት እዩ ካብቲ ቤት ማእሰርቲ ምስ ኣውፃኣ እንታይ ትገብር እዚኣ ሕጂ ገዛይ ትፈልጦ ናብ ተሸመ ትመፅእ ስለ ዝነበረት ቃንጥቃ ስለ ዝነበረ ናህና እንዳተሸመ ንዓይ ህደም ክትብለኒ ካብታ ቤት ማእሰርቲ ገዛ ምስ መፀት ካብ ገዛ መፅያ ገዛና ትመፅእ ማለት እዩ ገዛውትና ሕጂ ወዲ ሓወይ ምሳይ መሃር ነይሩ ኣብቲ ፅርግያ ረኺባ ንሓውኻ ፀዋዓዮ ትብሎ ሕጂ እንዳጎየ መፅኡ ዝቆልዓ ኣድሓነት ትፅዋዓካ ኣላ ብለን ሕጂ ትፅዋዓካ ኣላ ምስ በለኒ ኣነ ከዓ ኣብቲ እንዳሓወይ ስራሕ ፀኒሐ ተመሲሐ ነቶም ሓወተይ ከዓ ምሳሕ ሒዘሎም እየ ዝኸይድ ነይረ ሕጂ ናብኡ ክምሳሕ ኢለ እናተቀራረብ ከለኹ እዚ ቆልዓ ንዓንዓ ኣድሓነት ትፅዋዓካ ኣላ ብለን እንዳጎየኹ እታ ፅርግያ ኺድ ተበልኩ ኣድሓነት ተሸመ ተኣሲሩ ኣነ እውን ካብ ቤት ማእሰርቲ ሕጂ ወፅአ በቃ መዓት ሽግር ተረኺቡ ተሸመ ዋዕዋዕ ኣቢሎሞ ህደም ንስኻውን ምስኡ እንተደኣ ነይርካ ህደም ትብል ዋዋ ዳጎየኹ ሽዑ ንገዛ ጎይ ሕጂ እንታይ እቲ ናይ በዓል ዓዲ ንፋስ ቁሪ እቲ ዶጅ ከይድካ ምኻድ ብዘይ ኮንጎ ገለመለታት ኣብኡ ምስከድና ዘጋጠመና ስለ ዝረኣኹ ነፀላ ኮንጎ ክገብር ኢለ እናጎየኹ እታ ገዛ ናኣቱ ማለት ኣብታ ገዛ እቲ ነዚ ሕጂ እቲ እንዳሓወይ ክልተ ንስቲ ኣሕዋተይ እንደለዋ እቲ እንዳሓወይሲ ክልተናስ ኣብ ሓደ ናቱ እዩ ናይቲ ሓደ ሓወይ ነቲ ሓደ ሓወይ ከዓ እቲ ሓደ ስታንሳ ሂብዎ ማለት እዩ ኣብ ሓወይ ዘይምንዓው ስለ ሓወይ ማለት ሕጂ ብፂለ ተብ ኢለ ነፀላ ደሎ ኮንጎ ደሎ ገለ ላዕልን ታሕትን ተበልኩ ኣታተኸውንካ ትብለ እንዳ ሰይትሓወ ዳሓን ኢለ በቃ ንዓ እንዳተብተብ እንዳበልኩ ነዛ ማዕፆ ክፍት ኣቢላ ተረኣየቱ እውይ ጠፊና ትብለ ሕጂ ይህ ተልጋ ገዛ ብሙሉእታ ተኸቢባ እዋ ርኢ ተበልኩም ፍኒስትራ ተኸቢባ ማዕፆ የለ መዓት ብረት መዓት ካላሽን እንዳሓዙ መዓት ገዛ ብሙሉእታ ተኸቢባ إذاعة إرينا صوت مستقل لإريتريا እንታይ ትብለኒ እዛ ሰይትሓወይ ንዓ ኣብዝር ማድዮ ትብለኒ ክፍት መሰበለታ ኣብዛር ማድዮ ድርግም ይብል ማለት እዩ ኣበር ማድዮ ድርግም ምስ በልኩ ቀዳማይ መሪሕዎም ዝመፀ ግርማይ ናይ ጀብሃ ዝነበረ ተጋዳላይ ንዑ መሪሕ ዝመፀ ማለት ካሊነ ዞም ዓፋን ነቶም ጦር ሰራዊት ምክንያቱ ናይ ጀብሃ ኮይኑ ኢዱ ዝሃበ ካልኣዩ ተኣምራት ዝበሃሉ ነታ ጉጅለ ናይ ዓፋን ዝመርሑ ክልቲኦም ሓደ ከዓ ሳልሳዮም ይኣቱ ነዛ ገዛ ግልብጥብጥ
እታ ሓደ ሓወይ ከኣኒ ካልኦት ኣትዮም ነዚ ገዛ ብለካ ኣለኹ ግልብጥ ብጠብልዎ ማለት እዩ ሕጂ ግልብጥ መሰበሉ ኣብ መወዳእታ ኣርማድዮ ክፈትያ ብልዋ ኣርማድዮ ክፈትያ ብሰላ እዚኣ ሰይቲ ሓወይ ክፍት እታ ኣርማድዮ ዕፅዋ ኣቢላ دربيا قريفات تا مفتح سي أمنت تا مفتح أب من هاريماس أب حارج تشغيلها نيرة حجي سب أي وسيد ومفتح يلا مفتح مساي لا بقى تتسلل يا لا مفتح مساي وسيد سب أي وسيد يلا مفتح يبلا مساي سب أي حزود خيط بلا مالت بعد إيت غير كابل عولو يبل حجي إيت غير كابل مسبلو أوي يلا ناز سبعي بزع الصم بزع جنبايدو بزع زينا إيدو الصم حيزا أوي مفتح بعليك خفته إلا متقصد ولا مالت نتار ماليو زبطوا مالت أوي تبل بقى حيزا نتا مفتح كتبل أبتا حرج رخبت بلا مالت حجي كفت دبلو نوصا بيل كابل بزع جزا كله خطرح بسدف برد بخالتو بخاصت بقله خايتو سلام حيزا خايت سنح يعني ابطا مريت كله خطره حمد قبرنا مالك اجل رجس ابيلو داوي بخلتي بزن حيزم ابطا ماكينه يتون مالك حجي ابتن ده حدا حوي جن فتشم شقوط رخبو مالك حجي عندنا ومبريا نو عندنا ومبريا تباهيلو ماكينة المبالا واو بتجزانا خلا برات تجنيبت وانا ومبريا تجنيه تباهيلكا إذا جرت بجي جرتا بمولو خمزيدو زغل بسب وتي مالتي واو እንዳሉ መጫው እንደገና ካኒ ኣብ ትገዛና خلا ስቂላ ነራ ዳሓር ምስእተውኒ በቃ ዋው ትጅምር ማለት እዚ ሁሉ ሰወቲው በቃ ስታይ ይዞምኒ ይኸዱ ማለት ዝባር ገጀረት አቢሎም በአልፈርማዮ ሰንጢቆም በትናይ ችነማሮማ ግብእቱ ማለት ሽዑ ከምቱ በቀዳማይ ዝበልኩኻ ማለት እዩ መርመራ ትጅምር እስቲህና ሕጂ እቲ ካልእ ዳርጋ ኢንፎርሜሽን ካብቶም ካልኦት ረኺቦም እንዲዮም ካብቶም ካልኦት ብዙሕ ረኺቦም እዮም ጸኒሖም ሕጂ ግን ኣነ ቀንዲ ምስ መምር ተኽልክየር ዝፋለጥ ቀንዲ ምስኡ ዝራኸብ ዝነበርኩ ኩሉ እቲ ርክባት ዝነበረና ገለመለ ጃ ኩሉ ነጊረሞም እዮም ማለት እዩ ሕጂ ኣብቲ እዋን እቲ ቀንዲ ኣዝዩ ፅዑቕ ፈታሽ ዝነበረ ኣባር ጎንደር በዓል ባይናት ዝቐተልዎም ማለት ኣባር ጎንደር ተኣኪቦም እንዳሰተዩ ከሉ ቡምባ እትዮምሎም 11 ወታደራት መይቶም ነይሮም ኣብቲ ባር እሙ ካቢሎም ሕጂ እቲ ፓምፍሌታት مزرقح كأني أمولو أسمرا كأني بزي مجيدي تبهلي أسمرا لما بيلنا لا نحضر نيرنا مالك حجي أيشجيروم زنبرة نسيو حجي ما يمر تخليكي الكأني فلتيوم كابتن ده كاراويت قال إنفورميشنات زاتو سبات لزنبرو نجر بقى فلتيوم حجي نعين تاي كاريرن بتمرمرة قدامي ما يمر تخليكي الانتواي عدو بوتو ودمينين تايو زي أمصايا نمر تخلكيل انتواي هذه قال أي بامفليت أبي حتى أميدادي حتى ما كابي متشوفما أبي إزيد تتوقعوا كابي متي سالساي أبار غوندر زتوقعوا بعد مني فلطبع تبلي الجزء أنك زجار ماكا نمر تخلكيل أب أي رخيبيو ፍጹም ኣይፈልጦን ኣብኡ ደሪቀ ዝኩሉ ምቅጥቃጥ ቆልሓንቲ ኣየበልኩን ማለት እዩ ፓምፍሌት ከዓ ወላ ይቅተሉኒ ወላ ይምረረኒ ኣይፈልጣኒ ኣበይ ከም ትሕተም ኣይፈልጣኒ በዓል ባይና ከኣኒ ኣይፈልጦምኒ ኣነ መምህር ተኽልክል ጥራሕ ዝፈልጥ ኣባር ጎንደር ዝገበሩ ዝተኮሱ ኣይፈልጦምኒ ግን ነዚኣ ከውፅእ መሪር መርመራ ማዓት ገይሮም ላይ ولا حنتي كابزين ولا حنتي تقبر نجار تاع مترار حنتي المامر تغلكيل حزقا مخانو حركة حوي مخانو ولا بند حوي جرامسي كله خلق بو خمس كله فلت قل أي فلتني له أو تريرة مالتي حجي تقول مرمرة خم تقول سب أو كل نقول صم مالتي
مرير ዝኾነ ምርመራ ቀፂለ ሕጂ ትፀገም ከኣኒ ትገዛ ዝነበርክዎ ሓደ ግፍሕ ኢሉ ገዛ 3 ወይ 4 ብ4 ዝኸውን ገዛ በይነ መንፀፍ የብለይ ገለ የብለይ ኣብታ ገዛ እቲ ገዛ ግን እንታይ ነይርዎ ፍኒስትራ ነይርዎ ብቁሪ ግን እቲ ሸሜንቶ ብለይቲ ግደፍ መደቀሲ የብላ ገለ የብላ ቀጥቂጦም ኣብ ኣድርቢኑ ማለት እዩ ኣብኣ ንኸይድ ኣጋጣሚ እንታይ ዕድል ይረክብ ኔቪን ኤርፎርስን ኩሎም ኤርትራውያን ኔቪን ኤርፎርስን ይተኣሰሩ ትብል ትእዛዝ ተዋሂቡ ማለት እዩ ምእማን ብብዝሒ ሃድሞ ስለ ዝነበሩ ብብዝሒ ንሜዳ ከዱ ስለ ዝነበሩ ኔቪን ኤርፎርስን ተኣሲሮም ማዕልያ ዘይብለን ማካይን ተፃዒኖም ይመፁ ማለት እዩ ሕጂ እቲ ኮሎኔል ነቶም እሱራት ናይ ኔቪ ቦታ ክረክብ ላዕልን ታሕትን ንብል ነይሩ ማለት እዩ ነታ ዝነበርክዋ ክላስ ክፍተ በለ በይነ ያው ኣፀንሖ ማለት እዩ ሕጂ እንታይ ዝኾነ እዩ ዝብሎም ነቶም ሓለወት ወንበዴ ይሄ ወንበዴ ትራን ደቂቕ ኢኻ ነይረሽ ይሄ እንዴት ይሆንብዳል ድሓር ከዓ ናይ ትምህርቲ እቲ ፃዕዳ ናይ ትምህርቲ ዲቪዛ ሃትነ ሕጂ ርእዩ ኣረ የት ነው የሆነበድኩ አንተ ብለኒ የት ነው የሆነበድኩ ረይነ ጌታ ያለው ነበድኩ ተማሪ ነን ብሎ ተማሪ ነን ኢለ ምስኪንኪን ኢለ ዛረቦ አቤት ማህርገ ለይለ ሓተኒ ኣብ ሕብረት ቤት ትምህርቲ አቤት ወንቤድካ እኔ ወንበዴ ደም ኣሲሮም ነበር ወንበዴ ኮንኩን ገለገለ ብሎ ሕጂ ግን እንታይ ብሎም እዚ ንዓና ድሊና ሓደ ሰብ ሒዝዎ ዘሎ እዚ 10 ሰብ ክሕዘልና ስለ ዝኽእል ኣውፂኻ ሓውሶም ኣብቶም ብዙሓት ማለት እዩ በዓል ተሸመ በዓል ገዛኢ በዓል ገርዒና ብምሉኦም ዞም ሃብታማት ተኣሲሮም በዓል ኣቦኻ ተወልዲ ፋርማይችስታ በዓል ኣቦኻ ኪሮስ ሃብታስታያት በዓል ዞም ሃብታማት ዝበሃሉ ደረፍቲ በዓል ቪቶሪዮ ፑሲ በዓል ጳውሎስ ተምሃሮ ዩኒቨርሲቲ በዓል ርእሶም ተክለኣብ ኣሉ ዝበሃሉ ፍሉጣት ሰባት ተኣሲሮም ምስኦም ኣብኡ ደቅደቅኒ ማለት እዩ ኣሁን ይፀንሕና ክልተ ሰዕ ከም ተፈጠርኩ በቃ ብታሕጓስ ኣብኣቶም ምስኣተኹ እቶም ብፆተይካ ኣብኡ ፀንሕኒ ማለት እዩ ሕጂ እቶም መርመርቲ ከዓ መፅኦም ርእይቶ በሉ መርመራይካ ይወዳእኩም ምስቲኦም ስለ ድሓወሱኒ ፅልል ብሎ ሕጂ ሳቶም እቲ ዝበልዎ ኩሉ ነጊሮም ማለት እዩ እዝን ነጊርና ኢና እዝን ኣይነገርና እዚ ሕጂቲ ስታይ ማለት እዩ ሕጂ መርመራ ይቕፅል መርመራ እንታይ ይኸውን ሕጂ ሓንሳእ ለይቲ መፁ ቀትሪ መፁ ሓንሳእ ንጉሆ መፁ ወስዱኒ በቃ ነዘን ሕቶታት እዚአን እንተዘይመለስካ ኢሎም በቃ ማዓት ፀገም ፈጥሩለይ ማለት እዩ ማዓት መርመራ ሕጂ ወስዱኒ ወላ ሓንቲ ከይተዛረብኩ መፅእ ኣጆኻ ኩላታ ገዛ ኩላ መርመራ ዝወደአት ያው ደላ ኣነ ጥራሕ መርመራ ዲ ወዳእ ሕጂ መርመራ ስለ ዘይወዳእኹ ኣነ ንቤት ፍርዱን ክኸይድ ኣይክእልኒ መርመራ ክውዳእ ኣለኒ ምስ ኩሎም ሕጂ መፅእ ወላ ቀጥቂጦምኒ ወላ ገለመለ ንሳ ኣጆኻ ጥራሕ ብሉኒ በቃ ዝተሃረምክዎ ይደርዙለይ ክስታይ ይገብር ገለመለ በቃ ፅቡቅ በቃ ሓደ ሰብ ከይተረክስ ወላ ምት የምሉሉኒ በቃ ሕጂ ወላ ሓንቲ ኣይረከስኩን በዚ ንቕፅል ማለት እዩ ድሕሪኡ እቲ ውግእ በዓል በለዛ ውግእ እዚ ናይ በዓል ጀብሃ ስጋዕ ፀፀራ ከም ነይሮም እንዳደፍኡ ስጋዕ ፀፀራት ብኡ እምበር ከዓኒ ስጋዕ በለዛ ዓዲ ንፋስ ስጋዕ ሓዝ ገፆም ቀሪቦም ነይሮም ማለት እዩ ሕጂ ከምኡ ስለ ዝነበረ ንኩሎም ኣብቲ ከባቢ ዝነበሩ ወታደራት ብምሉኦም ወሲዶሞም ቁሩብ ሓልዋ ካልኦት ጦር ሰራዊት ኣብ ዝነበሩ እምበር እቶም ኩሎም ቀጥቀጥቲ ዝነበሩ ኩሎም ተሳሒቦም በዓል ገራ ኣምላኽ ዝበሃሉ በዓል ጎዳይፍ እዩ ነይሩ በዓል ንሱ ቀንዲ ኣብቲ ስታይ ዝነበሩ ኣስማት ርስዕዮም በዓል ላይነ ተኣምራት ዝበሃሉ ብዙሓት ከዓኒ እቶም መርመርቲ ዝነበሩ ይጠፉ ገራ ኣምላኽ እኳ ተቐቲሉ እዩ ቀቲሎም ኣብፀት ናይ ሽዑ ማለት እዩ እቲ ከተማ እዚኣቶም ከዓኒ ናብቲ ኩናት ምስ ከዱ ብኡ ጠፉ ሕጂ ኣነ ከይተመርመርኩ ዳርጋ ወርሒ ዲ ክልተ ወርሒ ገፁ ቀርብ ማለት እዩ ድሕሪኡ
ኣብኡ ከለና እንታይ ይኸውን ናይ ሰንበር እስራት ጀብሃ ይውፅዎ ሰንበል ብምሉእ ትወፅእ ኣብ ኤርትራ እስራት ንሕናን ኣብ ፀፀራት ዝነበርናን ኣብ ሓዝሓዝን ገለ እንተደይ ኮይኑ ኣብ ሰንበል ዝነበሩ 1500 ብምሉኦም ወፁ ማለት ዋው ጀብሃ ውፅኦም ሕጂ ንሕና ኣብኡ ክንኣቱ ስለ ዘለና መርመራና ወዲእና ናብኡ ክንኣቱ ስለ ዘለና መርመራ ቃላጥፎ ተባሃሉ ናተይ ጥራሕ ስለ ዝነበረት መን ይመፀ መርማሪ ሻምበር ባሻይ ተኪኤ ዝበሃል ኤርትራዊ ይመጽ ማለት እዩ ሕጂ መጺው ተኽልዝጋው ባልደት ትብለኒ ወይ ሃ ትብለኒ ሰዓት 10 እዩ ሓታ 10 ቢሉ ኮን መጽእ ሕጂ ሒዝኒ ኸይድ ናብቲ ኦፊሱ ማለት እዩ ናብቲ መቐጥቀጥ ደይኮነስ ከመይ ዝበለ ኦፊስ ናብኡ ሒዝኒ ኸይድ ኣብኡ ኮፍ ኣቢሉ ሽዑ ክላብ ቴሌ እዚ ክላብ ቴሌ ዝነበረ ኣርኪብ ካሉ ዶ ኖ ኣይርከብ ኩሉ ክላብ ቴሌ ኣብ ባሪ ነይሩ ካብኡ ካቡቺኖን ባስተን ጠሊቡ የምጻለይ ኣብቱ ዋነቲ ከምኡ ሞ ካብቲ ቤት ማእሰርቲ ወፂኻ ካቡቺኖ ሰቲ ፓስታ ክትበልዕ ግደፎ ኣብኡ ቢሉ እንታይ ይብለኒ ስማዕ ይብለኒ ተቐጥቂጥካ ኢኻ ተሃሪምካ ኢኻ ብዙሕ ጎነፅ ማለት መርመራ በፂሕካ እዩ ኣነ ግን ሓውኻ ኤርትራዊ ቆም ገይረ ይሃርመካ ሕጂ እቲ ሓቂ እንተነጊርካኒ ናብ ጉዳይካ ምስቶም ብፆትካ ቤት ፍርዲ ትኸይድ ትውድእ ኣይትህረምን ኣይተብልን በዚ ትውድእ ስለዚ ሕጂ ንዓይ እቲ ሓቂ ድገበርካዮ ብምሉኡ ከምቲ ቶም ካልኦት ሓቂ ተዛሪቦም ነፃ ኮይኖም ዘለዉ ንስኻ ድማ ሓቂ ተዛሪብካ ነፃ ትኸውን ደፍረሓካ ነገር ተልይኻኒ ካብዛ ዓዲ ውፅኢና ዋላ ኣብ ኢትዮጵያ ኣብ ኣዲስ ኣበባ ወሲድና ክነምረካ ንኽእል ኢና ስራሕ ክንቆፅረካ ንኽእል ኢና ዋላ ሓንቲ ፀገም የብልካን ስራሕ እንተድልየና ደላ ሓቂ ሕጂ እዘን ናይ በዓል ባል ጎንደር እዚ ፓምፕሌት ኣበይ ከም ዝሕተም እዚ እንዳመም ኩሉ ትተሓቲትካ ዘለኻ ሓቂ መለስ ብለን ማለት ዋላ ሓንቲ ንስያ ዋላ ሓንቲ ዝገብሮ ነገር በቃ ከምዛ እንታኻ ትብሎ ኮላ ጥዑም ዘረባ ገይሩ እንዳገበረ ጥዑም ዘረባ እንዳገበረ በቃ ልበ ይጥፋለይ ማለት إذاعة إرينا صوت مستقل لإريتريا በቃ ዝኾነ ነገር ፀገም ይብልካን ከምዚ ተኾነ ከምዚ ክንገብረልካ ኢና ከምዚ ተኾነ ሕጁኻ ጥራሕ ስኻት ነገር ንገረኒ ኣብ ኣነ ቅፅ ፍፁ ኣብ መወዳእታ ሱሳ ፓምፕሌት ብሰኻ ከም ዝነበረ እቶም ብፀትካ ሓቢሮም ኣለዉ ሱሳ ነይረናካ ሓደ ግዜስ ሱሳ ወሲድካ ነርካ ተማቒልኩሞሲ ሱሳ ወሲድካ ነርካ እሰንሲ ኣበይ ጌርካየን ተን ሱሳ ኣበይ ጌርካየን ዞም ብፀትካ እዚኣ ጠቂሶመን ኣለዉ ሱሳ ፓምፕሌት ወሲድካየን ሕጂ እሰንሲ ኣበይ ጌርካየን ንሶም ነጊሮም ኣለዉ ሱሳ ተን ድመፃ ሱሳ ተማቒልኩመን ሕጂ ኣበይ ኣለዋሰ እብለን ማለት ሕጂ እሳቶም ነጊሮም ኢሎም ሕጂ በቃ قلي صبنا انا بقى خمين كم زغبر الى مو هو حقهم يوم ግን انا يزين سمصاخو نغوي نيرو سيتحوي ابي كيدكا ابي صنيحكا الى موغوغو تابود نيرا فتش ابيلهني ورقات مسرقبت حزا بلا اموغوغو تياتن ملما اموغوغو تياتن هو منشي ما بلنش حجي بقى ብጣዕሚ ምድረ ሰማይ ጽብብ ትብለን ሽማ ንገረን ብለን ከመይ ገይረ ክነግረካ ንገረኒ مش حاول እንዲዳተኒ ሽማ ንገረኒ መን ያ ሽማ ሳሴት ሓውኻ ዘንደደተን እሰን ትነግረን ማለት እዩ በዛ ወራ ሕሰን ማለት እዩ ሩጥበን ነው ሕፃኒ ሐ ከይፈተኹ ሽማ ነጊረ ሽማ ነጊረዮ መዝጊቡ ሒዝኒ ያቱ ማለት እቲ ናብቶም ምጾታ ይሕውሰኒ ማለት እዩ ኣነ ምጽኢለ ብከብደ ይራዕብል ታኾንካ ብለን ማለት እዩ
تعمي تجاجي له معتي تعمي تجاجي ليه بك أنا بعثنا نبعث هون معتي تمام كا سيتعوه لي فيه كل صلوا إذا كله بالكاس كم يجي كخمسة بك تل بك أنا خا بك تعمي سيتعوه لي فيه بيا ليه بك تعمي تسافر حجي انت هون لك كم زيلة بالطعم حزينة خلوه نايشين 9 تأكل مالتي نايشين 9 نايس 6 ناي نقول ساعة 10 حدا ديهم خوينو نايس 6 نايشين تيلوم سريعة منا يخدو مالتي تسرعنا عند خدنا أبتي قبي أم بس مشالو ساقبي دبال أكل سمعتها تكون هرا أجي أمبسان كبت خاولها استعلال أبتوشتي نزي أن دعاليون أبي هبتاي زبهالو نيرم مالتي حجي أبي هبتاي كأبي إنفلتوب حانت جزات كارنيرات نتحول حبتم نتاجزات خارينا نيرة هو أبتا جزاك موتو كل شيء عارفين شيء نحلف قلنا بتتقارن نحلف صغير نحلف نيرة مالتي ساتهم حسر هبوا نتنكبتي نتم سجا هبوا نتم نابس كده ملء أو يسرحوا شو بتسارعنا عند أخذنا كلنا بزات قاي حرف بزات أرهبنا سكور برح إلهم حرف هو أبي هبتا إلى نداو يقول أبي هبتا كده كيدك نحدث حجي بقول خيدك ورقتي بك أو أبحوق تيو خمس غير دلع إلى إذا ودوات عدي إلنا ندابل دلاجت ألنا نيرو حدا خبطم حلوتي دازبتني بتي صدف برت دازبتني نوبي هبتاي نحدث كم دي أبلا إلى نقرأ ماله تمرك خويلو نخلتينا نبرك خل من دنا يعلم تايز ولا كام مسبلو نو سدرابيت نافقة يزبلني سدرابيت نافقة يدبلني ولا بهبت أجر وفلت بسدرابيت نافقة بك تمرك نخلتينا أمرك خلنا مالتي كاو نو بهبتاي عبيوم هيك يولا مالتي شعاد تاي رخيبنا عدل كيدكم كم أبو الوايلة عدل ديلة نجينا مالتي هو حجي أبي هبتاي نتن نايكبتي بقى كيد مسبلوهم نتن نايكبتي قداي جبر بر أبيلهم بقول يا أخي لهم نقروا مالتي أنت فليت أحسنها هو كيدهم نجيروا ما فليت خمسة لهم تمسيهم خي 5 أبدي هو دق حديرو ماتيني ارتيريو تخدان أتو استاخ أقفل زي نفحي لسلز نبرتي بنو هو تتأرات إلى في التشتبول كورقات كتدفعنا تعرفون قال عيل كم أجر إلكا بخمسة أكبر كم أجرهم نجيروا ما نصبحيتو ساعة 10 ماكينة رقمت ماكينة واوتو كيدهم كم جزء تسكيمهم أو أمسوا مالتي نابيناو ناب جبي أوكي ناب جبي مسيوم بزعبة زي انتي تفلتي زي انتي كيو خمايو يلوم حتى ما شعو بزعبة ورقة قد تفلتي انت وحدا معلتي دق حدير نوغو هلتيني مغوغون أقولكو يترعفو وتخدانو تنفيه فتش تبولكو أو تصنيحني أتاربون قول حق لخ تبسألنا إليه دخونا ورقتني رأيان ببون أو خلقو أبحوتيو إلى قلنا قرق هونا لوز سيلي بزح ورقة قطيني رأ أبحوتيو تبلا مالتي بزيئة تمرمرة ودع مالتي شعو تمرمرة توديئة كم سبكا تصوي عشعو مبار حجي فايل كاتعاتيلو كمبوصاتك بيت فردي كتحلف فيها يبلن مالتي بزيئة بخمزيئة توديئة تاناي فتنا مالتي إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمتي راديو إرناينا زلنا كورات خطاتلت مدام كم مساتي تاريخ اندي خمسات سمع كلغو هاي ليه سمعك وديع والدت دحريت مرمرة حجي إذا خلو مرميرهم مستودس انت كونه اوكي دحريو كونتات الناس تغير متيو نتوم كتانتيو زنبر أصول كله فحفح بيلهم نعنا توم توم حمشته
ኣብ ከተማ ዝተተሓዝና ኢና እቶም 18 ድማኒ ሰው እንደቃ ባህሉ ነይሮም ሰብ ከመቕሓ ማለት እዞም ሰው እንደቃ ዝበሃሉ ንበዓል ዓዲ ገብራይ ናብ ጀብሃ ክስለፉ ከዱ እቲ ኣውቶቡስ ውሽጣ መሊኣስ ብላዕሊ ስለተሰቀሉ እዮም ፈቲሾም ሓት ክሳብ ቢሎም ክሳብ ሽጉጥ ከይተረፈ ረኺቦምሎም ብወረቃቅቲ ኣብኡ ቢሎም ሕጂ ነታ ማኪና ትኢሎም እንታይ ኣብ ጋዜጣ እንታይ ኣውፅኦም ሰው እንደቃ ኢሎም ኣውፅኦማ ነይሮም እንታይ ኢሎም ኣውፅኦማ እንታይ ሰው እንደቃ ሰብ ከመቕሓ ማለት ሰው እንደቃ ኦኬ ወላ ሓደ ግዜ እውን ንዓይኮማ ስለ ድሕክ ነበርኩ ሰው እንደቃ ትብል ሳብ ባለጊ ባህኒ ነይራ እዚኦም ጉጅለ እዚኦምን ንሕናን ካልኦት እውን ካብ ንሜዳ ክስለፉ ከዱ ብመንገዲ ንበዓል ምን ሓትብሎ ምስ በፅሑ ኣብ ከባቢ በዓል ቁርደት ምስ በፅሑ ውግእ ሕድሕድ ኣሎ ኣብ መንጎ ሻዕብያን ጀብሃን ውግእ ኣሎ ምስ ሰምዑ እሞ ንሕና ንፀላኢ ዳ እምበር ንሕዋትና ክንዋጋእ ኣይንኸይድን ኢና ንመለስ ውግእ ሕድሕድ እንድሕር ኣሎ ንመለስ ዝብል ክስተያቢሎም ካብቲ መንገዶም ኣቋሪፆም ንሓቁርደት ኣትዮም ኣብኡ ትራንስፖርት ረኺቦም ኩማ ንክኸዱ ኣቢሎም ንኣቁርደት ገጾም እንዳ ኣተው ከለዉ ብማዕዶ ጦር ሰራዊት ሪኦም ከቢቦም ሒዞሞም ማለት እዩ እዚኦም ከዓኒ ከምኡ ሓደ 18 ገለ ድኾኑ እዮም ሕጂ ጠቕላላ ስኮታ ሓደ 40 ገለ ንኸውን ሰብ ኢና ኣትሪፎምና ነቲ ካልእ ሰብ ኩሉ ፈሓቢሎሞ ማለት ሕጂ እዚ ምስ ኮነ ንዓና ኣብ ሓንቲ ፀባብ ገዛ ንዞም 40 ንኸውን ሰብ ኣብ ሓንቲ ፀባብ ገዛ ይፅፍፅፉና ማለት እዩ ሕጂ ጳውሎስ ናይ ዩኒቨርሲቲ ተማሃራይ ዝነበረ እዩ ብጣዕሚ ክኢላ እዩ ንፉዕ እዩ ኣረዳድኦም እዩ ኣቐዲሞም እቶም ዝነበሩ ዋርድያታት ኣብቲ ታሕቲ ከለና ቁሩብ ውሕዳት ከለና እንታይ ዝገብር ነይሩ ዝጣዓመት መግቢ ካብቶም ሽዑ ይኣትወና ነይሩ እንተልያ ንዓኣቶም ይወሃብ ነይሩ ሕጂ ናይ በዓል ቪቶሪዮ ናይዞም ካልኦት ሃብታማት በዓል ቤት ወልደ በዓል ሃብታማት ዝነበሩ ንዓኣቶም ኢሉ ዝመፅእ ነይሩ ናይ ኩላህና ተኣክቢ ብሓደ ኢና ንበልዖ ፅብቕቲ ትበሃለት ንዖም ትወሃብ ነይራ ሕጂ ሳቶም እንታይ ገይሮም ንጳውሎስ እዚ ሓኪም ኩሉ ሻዕ ንጎን ምሸትን ክወፅእ ኣለዎ ሕማም ኣለዎ ኢሉ ስለ ዝፅሓፈሉ ድብል ኣቢሎም ንንዘት ዝመፀ ዋርድያ ብኸምኡ ትቕፅል ነይራ ማለት እዩ ኩሉ ዕላል ናይ ደገ ዝነግረና ከዓ ጳውሎስ ነይሩ ከም ካቦና ህና ንኣምነሉ ብኣልየና ገመለ ጳውሎስ ነይሩ ማለት እዩ ሕጂ ጳውሎስ ደገ ወፅዩ እንታይ ኢሎም እንታይ ዕሊሎም ከመይ ኣሎ እንታይ ኣሎ ኩሉ በቃ ኩሉ ድዕለልዎ ይዕለና ነግረና ማለት እዩ ኣብታ ፀባብ ምስከድና እውን ከምኣ ገይሮም ስለ ዝሕለፍዎ ኣብኣ ኮይኑ የብለና ነይሩ ነግረና ነይሩ ማለት እዩ ሕጂ ኣብኣ ምስ ዓፀና ኣስመራ በስመራ ተኽሲ ኮይኑ ብሙሉእ ኣስመራ ጭውጭው በረኻ ኮይና እዞም ክቡር ዘብዐኛ ዝበሃል እምቢ ያለ ሰው ጥይት ኣጉርሶም ዶላ ነዛ ኣስመራ ብፅብፅ እዮም ኣቢሎማ ሕጂ ኩሉ ሰብ ሃዲሙ ኣስመራ ከዓኒ በቃ ኩሉ ሰብ ሃዲሙ በቲ ተኽሲ ገለመለ ልክዕ በረኻ ያ በቃ ክንሸይን ክንወፅእ ከለና ሰብ ዝበሃል ኣይትርኢ ማኪና የላ ብሽግለታ የላ ገለ በረኻ ኮይና ናራሽ ኩሉ ሰብ ንሃገረ ሰባት ሃዲሙ ማለት እዩ ሕጂ እዚኣቶም ክቡር ዘብዐኛ ዝበሃሉ ሓለውቲ ይምደቡና እቶም ካልኦት ከይዶም ንዓቶም ከዓኒ ነዚ ጳውሎስ ከምዝን ከምዝን ስለ ዝበልዎም ምስኦም መብል ነይሩ ማለት እዩ ሕጂ ጀብሃ ኣበይ በፂሖም ኢለካ ፀፀራት ህዝባዊ ግንባር ከዓኒ በዓል በለዛ ስጋዕ ዓደንፋስ በፂሖም ከይዶም ንእሳይ ሕጂ ኩሉ ተኽሲ በቃ እዚ ኩሉ ከባቢ እዩ ህምሂም ድብል ተኽሲ ገለ ማለት ኩላህ ሕጂ ከብድና ሓቂፍና ኢና ምክንያቱ ረረሽንካ ምድርባይ ስለ ዝነበረ ረሽኖም ክድርቡና ኢና ካብቶም ብዙሓት ካብ ኣትረፉና ንሕና ክንርሸን ዝተፈረድና ኢና ኢልና ኩላህና ከብድና ሓቂፍና ማለት እዩ መግቢ የለ ገለ የለ ገለ የለ ማይ የለ መግቢ የለ ገለ ማለት
حجي أورا بقمال تأمنها بقمال كم زلنا من 4 نخون على حنت استانسا اجري تصفات إفكا خاتركس دبتارا خاتركس حساب معك أقام متسمالتي دفعوا يوم وصلنا مالك حجي هذا معلتي كم زلنا دا وصلنا كلنا نتوم وارديا زنبرو أنتي لاندروفر ماكينة نيرا مقبي تزرلو إذا عدسن أيتان حموشت سلوز نورا حموشت أيتان إذا قابت نبلا لا تسمي أم أني عدس بعمليات هوبم نتوم حموشت حجي كومو تزرلو ماكينة نيرا أبت أقفابس أولوس مسؤوم كله إذا مقبي دمتو تمت إذا كبر زعيني حجي تايبو من دنو توخسيس أبز قربا سمحلو انت اين خنكون ابز خنمود دينا انت يكوني لهم شنو قبلوا مالك حجزي انت يتكو تبلهم روماي بقى ወንበዴዎች በዚህ እስከ ጸጸራ ደርሰዋል በዚህ ደግሞ እስከ አድንፋስ እዚህ ቅርብ ነው ያሉ በቃ በጣም የኛ ሰራዊት እየተመታ ነው እየፋገፈገ ነው ወደ አስመራ እየመጣ ነው በጣም ውጊያው ማለት ውግ አደገኛ እዩ ጽጋዕ ጸጸራት በጽሖም እቲኦም ከአብቲ በጽሖም عندنا نملسن أي نملسن أملكت حتى بتعني حماق يدلخ متى تبلون مالتي أبزغ الموت أبزغ الموت ذكرين رأت أنا استلاين رأينا الكاب بقى نبقولس سدف تلقيركا أدو بلو مالتي أدو بقى أولس آتيو بقى دفيهم بسدف برس زبيتهم أتوه مالتي فخراج دفو وندات أي تدرس إنزي هالموتم كموتكو إذا كاليبير زبالة كاليبير زبالة برد نيرانهم إن 7 إذنو يالين 7 سوسا زت أي سو قديه عنديتو راسي مطابو بوم بديو شالمتو إيه ندات أي تدرس أبتي إيه مطابو كافخراج دفو ببتارا لوتو درس ماي حوق إن تبلنا أولس تبلنا رماي كثيرا مدير بنا أوكي أجي تلك مدير بقى ليدي كده المينو ملالي قلبتي ستايسي كده أنتم كده رماي ما يقدر لقمتك سأريد أمي لقمتي هذا أنا قبل هجوا كاغستا لا كم جاءنا شو عز أني حم نظام عصد كع إذاعة إرينا صوت مستقل لإريتريا أن أنت ومبريوش إذي هنموت مني أن أنت قدلن أن أنت دمت أتثنى من موت ولك أقدفو هبونا مش مأتي يستي بزعبي جمعهم بسدف برد ببيتن سيقاب زمنهم بقى أبز إجراء لراتي بسلاس حجي تزهروني القسم بقى بدفو إذا جزع دم تهون مالتي أنا اللي تقربته أهو بقى رماي اللي تقاتلنا أمين بدفو من ما خستها قبل محكمية بالك قليل بالك قليبه فينشو قليل إذا جزع أي بلا قورنا مالتي حار كم خينو بقى كلها ناو بقى رماي نا تسفق وريتنا كلنا انتي قبر أبس 4 تبيلو حدا تقراواي كورينيل مت كاب حما عيني حجي صن هنا نبلد لنا بدي في نسترا هاي زارو حجي زو كورينيل متيو بخالو قداي متيو سلام بلو مالتي سلام مسبلهم كورينيل ምንድነው ነገሩ ምንድነው እዚህ የውጊያው ጉዳይስ ምንድነው ምን እየሆነ ነው ነገሩ እንታይ እንዳሆነ ይዘሎት ነገር ተጨናው ማሐቶ እስካሁን ወንበዴዎች በጣም ደፊኡና ነሮም ሕጂ ግን ነህና ሰራዊት ደፊኡ ኒዮ አዳበይቶ ደለቡ
በዚህ ጽሕዎም እዞም በዝነበሩኻ በዚህ ጽሕዎም ሕጂ ናህና ሰራዊት እናገስገሰ ይደሎ አገራችን እንመለሳለን ችግር የለም ምናምን ይሉ በቃ ያብሎም ሞራል ከም ዝገብሩ ገይሮ ችግር የለም በቃ ክስታይለን አነ ሕጂ ካብ ሕመራ መጽያ ንረዳት መጽና ናህና ሰራዊቱን ሕጂ አይተድዮ ጽንሑ ደሓና አይተው ኢሎምና ንጸንሕና ከይዱ ዘሎ ሰራዊት በቃ ድምጥ ማጥም እናጥፎም ይዘሎ ገለመለታት ምንም ችግር የለም ገለመለታት ብሎ ማለት ተመስገን ኢሎም በቃ ሽዑ ሰዓት 5 ድራር ከተምጻሎም ታማኪናት መጽ ማለት ይሄ ምንድነው ተሎ አሃ በጣም ጥሩ ነው አሁንማ እኛ ሰራዊት ገፋ በቃ ገለመለ ኢሎም ስነገራም በጣም ጥሩ ሕጂ ታይጎ ነዛ ማዕጾ ፍተብልዋ ማለት ሕጂ ካርቡና اليوم እንታይ መጽም ሕጂና ሰንቢና ከምዚ አላ ንሪኦም በጥሩ ዘመሬት 5 ልጆች ወንድሞች እቅርታ ይመጣናችሁ ተማሳጭተን ነው እዚህ ሞተን እንዳንቀር ልጆቻችን ደቅና ኸይራአና ገለ ኸያበልና ንሞት መስይልና ሐሪምናኩም ቅሬታ ጎርልና ኢሎም በጥሩና ማለት እጆም መስበሉ ደህና ኩላህና ደሃን ብሎም በቃ እዚ አኸና ይመን ኮይና ይልና በቃ ድሓር ሩሶም ተኽላብ ዝበሃል ናይ ዩኒቨርሲቲ ተማሃራይ ደፋር ነይሩ እጂ እንታይ ብሎም ሰው በምግብ አይቀጣም ነው በህግ እንጂ በምግብ ነحنا አግዚ ዳርጋ 10 መዓልተና ኮይኑ ብጥሜት ከመወደሊና ሰብሲ ስለምንታይ በመግብ ይቅጻ መግብ እንዳበላዕካ ይቅጻ እንበር ከመይ ገርኩም ትገብሩ ስለምንታይ ዘይተጠርዑልና ሱም እንደም ትሕሉና ደለኹም ብል ዛረቦም ማለት እውነት ሰው በምግብ አይቀጣም ሰብ በመግብ አይቀጻኒ ሐቅ ሕጂ አው እግረ መንገድና በየነ ዝበሃል ኮማንድስ ነይሩ ግን ይገለ ይደኸውን 5-6 ጥይት ተዋጊው ንሻዕብያ ወላ ንጀብሃ አጥፊዋ አጥዚ ተዋጋ አይደ ኦኬ ዳሓር 5 ጥይት ስለተዋጋ ኣብ ሓዝ ናይ ሆስፒታል ሓለዋ ገይሮም ኡዝሂቦም በቃ ብዙሕ ስለተዋጋ ሕጂ ስኻ ሓለዋ ናይ ሆስፒታል ገይሮም ማለት እዩ እዚ ኩሉ ሰብ ኣብቲ ሆስፒታል ተወጊኡ ተቢሉ ገለመለታት በጽሕ መስራይ ተባሽዩ ወይ ዓደሉ ተጣይሱ ነዛ ኡዝን 150 ጥይት ሒዙ አፍ ግብል ድልፎ ኸይዱ ማለት ኦኬ ሕጂ ብጻትና ምስ መጸ ኣዝዩ ተዋጋኣይ ፍሉጥ ኮማንድስ ስለዝነበረ ብዙሓት ኮማንድስ ከምኡ ገይሮም መጽ ስለዝነበሩ ፈልጦስ ነበሩ አይ በየነ መጽኻ አታሙሽሙሽ ክንደይ ተጋደልቲ ክንደይ ሰባት መጽኻ አታሙሽሙሽ አራይ ሕጂ ከምዚ ካበላስ ከጥፋአነ ከን ፈልጣኒ አሚሉ ነታ 150 ጥይትን ነታ ኡዝን ገዲፉ ሀፍ ይብል መስመሩ ይምለስ ማለት ደሃን አነ ጌጋይ ወላ ሓንቲ ይገብሩና ፈትውኒ አሚሉ ዝሕጂ ከይዱ አነ 100 ከሰብ ሓደ ኡዝን 150 ጥይትን ያረክብ መጽ ዋ ኣብ ሓሩ አንጽኻ ትህና ቢሎም አይብላ አይስተገሮም ምሳና እትዎ ማለት አው ምሳና አው እትዎ ማለት ካላይ ካኒ ብጾትና ከም ዝብለካ ማዓት አቁሑት ጽዒኖም ማኪና እንዳ ትራፊክ ካብ እንዳ ትራፊክ የሞሲደማ ታ ማኪና ካብ እንዳ ትራፊክ ወሲዶም ነታ አውቲስታ ሒዞሞ ወክድባ አሊበማ ማለት እጂ ኩሉ ትንብረት አራጊፎም ታ ማኪና ሒዞ ንስኻ ተደሊኻ ምሳና ትጋደል ተደሊኻ ክትምለስ ተደሊኻ ኢሎም ክልተዕድል ህቦ ማለት እሱ ግን በሐቂ አመንደፈራ መርዓ ወፂሩ ነይሩ አመንደፈራ ኦኬ ኩምርዓ ስለዝኾንኩ መርዓ ተቆፂሩ ስለዘሎ ክምለስ ይብሎም ማለት በቃ ኺድ በሊሎማ በእግሩ መጽያ ናይ ከም ዝጋጥምኒ ጨውዮም ወሲዶምኒ ይነግር ንሱ ኸኣ ባዕልኻ ኢኻ ማኪና ደሎ ዝኩሉ ንብረት አረጊፍካ ኢሎም ከኣኒ ይብላ ይስተግቡ ማለት ምሳና ነይሩ ሕጂ እዚ በየነ ዝብለካ እዚ ኩሉ እቲ ቀንዲ ምቅጥቃጥ አንታ ካሃድ እንዳበሉ ንዕዮም አሕመድ ገይሮሞ ማለት ሕጂ ዝያዳ ማለት ንኩላህና እንዲዮም ከምኡ ገይሩ ዝተቀጥቀጠ ግን የለን ግን ጉብዝና አሉ ክንድገለ ይኸውን ተጻዊርዎ
حجي اتوداي مع تسقم حلخلخ كوينو بقى بالله شعو اتيوم نقول هنا يقريتا قبلنا مالتي حرا يقرجي كم زولكوها رؤسهم بمغبي سلمتاي تقاسنا سلازبلهم انتاي يقولوا امبار نفسه خونا يلوم حمشت طايتا عندلو مش እቲ ጣይታ ግን ከምዚ ኣብዛ ዓዲ ንገብሮ ጣይታ ካይ መስለካ ገዝናይ ዓቢ ሓሙሽተ ጣይታ ን40 ሰብ ኦኬ ዓደስካ ገይሮም ፈትፊቶም ንጳውሎስ ሓንቲ ግዜ ከኸልሰና ይነግሮ ማለት እዩ ንነፍስ ኮለና ፈፍርቂ ካብ ድራርና ሂምናኩም ኣለና ኢሎም ህቡና ማለት ባህር ከም ኣይሎም እንዳሃቡና ከለው እቲ ኮሎኔል ትግራዋይ ዝበልኩኻ ትግርኛ ሊዛረብ ንሱ እንደገና ክምለስ ኮሎ ከይዱ ነሩስ ክምለስ ኮለኻ ኣማድ የምርዎ ይጽውዕዎ ጸውዖም ሽዑ እዚኦምሲ ነልካ ልዕሊ ሰሙን ገይሮም ምግቢ የለ ማይ የለ ከምዚ ኮይኖም ሕጂ ሰብካ ብምግቢ ኣይቅጽዓኒ ሕጂ ገለ ግበሮም ብሎ ማለት ሃራይሉ እሱ እንታይ ይገብር ዝኾነ ናመን ከም ዝኾነ ናብቲ ካርሸሊ ገለ መለታት ጠራሪዑ ኪሻ ሙሉ ንቁጽባ ንመጸና ማለት እዩ ኪሻ ሙሉ ሃራይ ምን ክትይቆ اوكي ኪሻ ሙሉ إذاعة إرينا صوت مستقل لإريتريا ኣቆት ሕጂ ታይ ይገብሩ ማይ ኣብቲ ካንሸሎ ስለ ዝነበረ ኣብቲ ስታይ ኣብቲ ፊርናል ነበርና ኣብቲ ስታይ ኣብቲ ውፅኢልካ ስለ ዝነበረ ኣብኡ ቢሎምና ማይ ክንሰቲ ንዕኡ እንዳተርከስና ክንበልዕ ኣቢሎምና ሽዑ ወደይ ምስ ካርሸሊ ከም ንምግብ ካርሸሊ ከም ደምፃልና ይገብሩ ማለት እቲ ናይ ካርሸሊ ተትሪኦ ኩስትርታር እሞ በዛ ዓቢ ናይ ፍርቂ ፊስቶ ድበስል ላምባ ይጥዕማው ከሎም ማዓት ፀጉሮ መግሪም ማዓት በቃ ግደፎ ደይ ሕማምካ ከተምጽእ ካብ ካርሸሊ ምግብ መጀመር ማለት ሕጂ ከምዚልና ሕሱም ትርኢት ማይ ምስታይለ ገለለ በጀካታ ሽንቲ ኣብ ከምዚ ኣኮለና ሽዑ እቲ ሰንበል ነፃ ስለ ዝነበረ ሰንበል ጀብሃ ዋሕጉሖም ኣውፅያቶም ስለ ዝነበረት ካብኣ ኣውፅኦም ንሰንበል የትውና ማለት እዩ ሰንበል ሕጂ መንግስተ ሰማይ ጥዋይቶም ኩሎም ኣስማት ናይ በዓል ድሩዕ ዲኻ ክትብል ናይ በዓል ገለመለታት ኣብኡ ትስኮኔላ ኣስማቶም ዝፅሓፍሉ ገለመለታት ናይ ኩሎም ኣብኡ ናይቶም ዝወፁ ኣስማት ገለመለ ንብረቶም ገለመለታት ኣብኡ ፀናሕና መጀመርያ ሕጂ ሰንበል ንሕና ንኣትዋ ማለት ንሰንበል ምስኣተናያ እንታይ ይመፀና ጠበቃ ንእስራት هو اوكي حجي እንታይ ይብሉና ስድራኹም ዶ ክገብሩልኩም ወላ መንግስቲ ይብሉና ማለት ስድራና ከዓ ኩላ ፋሕፋሒላ ንዓዲ ትኸይዳ ናብ ገለገለ በብቁሩብ ሽዑ ሰብ ድምለስ ነይሩ ነስመራ ገለገለ ምንስቱ ካፒታን ሀምዛ ተረድኤካ ዘለኹ ሕጂሲ ስርዓት ደርግሲ ነቶም እስራት ናይ ፖለቲካስ ጠበቃ ንኸውፁ أفكر لهم دي هذا اللي هو أوكي هو حجي نحنا منجست يوصلنا نملو مالتي بركة ولا خلا أماراتي نبرنا أوكي دخفلون كنا متعين خلينا منجستي يقبل لنا نقول هذا زدد أجريو دعمي حرايلو منجستي جاي لكم له بقى حد نقول أنا بتعمل سنفاتنا أسمعت أنا رسع شمو ገለመሊው በቃ حوي አጽብቆ ዝክሮዩ ዝኾነ ጠበቃናትኩም ይሉ ይመጸና ማለት እዩ ኩሉ ፋይላትን ሒዙ ይመጸና ማለት ናብ ቤት ፍርዲ ንቃኘው ክንመላለስ ወታደራዊ ቤት ፍርዲ ክንመላለስ ኣብኡ ተንቢልና ጠበቃኩም ከዓ ኣነ ሕጂ ኢሉ ነቶም ሓሙሽተ ዝነበርና ንሕና በይነና ነቶም 18 ዝነበሩ ነቶም ካልኦት ወታደራት ዝነበሩ ንዓቶም ገይሩ የዘራርበና ማለት እዩ ንሕና እቲ ዝሃብናዮ ቃል ርኢዩ እንታይ ይብል ንዓና ቶም ሓሙሽተ ሰብ ተሓድዎ ብለና
كحدو واه اوكي كتأمنوا دصقمي نحنا تمهارون ديكم هو تهاريمكم له اي تهارمكم تهاريمنا تقدقتنا تهاريمنا كل ነገር زكلو بسلاغن حوي اوارح سلاز جبره ገለ ተዘኮይኑ ዳርጋ حويو امبار تهاريمكم اندحركمكم نحنا تجددنا امبر تمهارو ኢና ኣብቲ መንገዲ እናኸለና ግን ብሓይሊ እዚ ወረቐት እዚ ዘርግሕዎ ኢሎም ሂቦምና በርከታ ወረቐት ተታሒዛ ስለ ዘላ ብማይ ተመነ ነብል ነርና ኣብኡ ነፅብ ነርና ኣብቲ ቀላሚጦሳት ኣብኡ መፅኦም እዚ ፓምፕሌታት እዚ ኣብ ከተማ ኸይድኩም ዘርግሕዎ ኢሎም ብሓይሊ ሽጉጥ ሒዞም ኣፈራሪሖም ዕራይልና قتلنا فرينا نتورق تقبلنا بزي عطوا لنا معنا يتقول زبلنا يوم تهاريمنا هنا كمتنا العلي كبعضنا العلي نرمرا مهرم تسلز بزحنا نحنا كنا أمن تجديدنا قولوا ويبلنا مالتي نخن أمنو تسجمنا بقى نتو مسون دك أدمى انتهي لهم 10 شمونتي نا 10 شمونتن እናቶም ምኽንያት ይቦ أنا لامبا شيء نيري أنا نبدأ يدخل نيري أنا نعديك بتصيح يدخل نيري أنا نقدت يدخل نيري أنا ما شغلت يدخل نيري أنا إسراق نزيابل كابتا أوتوبوس جن أوري دوما حجي ودملس تبهال ناجبها بسرعة شو قلت تحيزة ورقة تتحيزي حدلو هاتي يكون حدلو حرايلو كل هنا نتوم بأقردة تتحازو دماني ناتوم مرتعو أمتعهم يرتعونا مرتعو أمتعو كلهم أنا مقوتي ناتكم مسكر بسلسة مسكر مخنياتو اليوم إنا هبنا وقحد نابلو حماق يقولو ميدا نسبولنا ننجزانا إنا نملس نيرنا أميلو እቶም ወታደራት ግን ማሪኽና ሒዝናዮም እዮም ኢሎም ክኸዱ በረኻ ማሪኽናዮም ባዕላህና እዮም ኢሎም ማለት እዩ ሕጂ ክሶም ከምዚ ነይሩ ማለት እዩ ሕጂ እቶም ወታደራት ንኢትዮጵያ ወሲዶሞም እቶም ወታደራት ነበሩ ምሳና እዚኣቶም ኢትዮጵያ ወሲዶሞም ደፈናቶም ኣብኡ ተወዲኡ ወሲዶሞም ማለት እዩ ከምዚኣ ገይሩ ዝጠበቃ ኣትሒዝና معرتي قطعنا أخيرو بسنسلة نتأثرنا نقانيو نمالالس مالتي أبقانيو قدام عايز تحتوتكو أنا نيرا مالتي أبطب قمشتي قالك هابت بحيلي مجيب مريع حط حتيتني فراداي كمين غيرك أخبزوهم بدنا تساتي فلايدنا نوم بديكم كون هايتبركون ناتناخو بزمان قد ما يتمناي ويمزو قولو نعنا قولونا بحيلي زورقة تزرقو قويلهم هيو منامبر أنا أيوان بلكو برخاي كلكو بلي كلكو شوون بديت هزوخون أركبي بلين ولا مالتي كم أي بليلني أخبار حق قتلل حفتا كله تي ستاينا مسبلو قتلل كحدتي زينتاي زربا إذا زرب زولو قيل ملتات اللوخ حقي أقرقرو سمري الوا يتهم قالوا كاتشما خلاي تكع خمو جزائي قرعنا تخلي كلها هنا ساين بر مالتي حنت عينك عرب مالتي إيتهم سوون دقق أدما أنا لامبا شكت نيري أنا نقدت خيد نيري أنا نديك خيد نيري لكا كلهم فح زباله هو مالتي إيتيهم كاني مساخاكر غيركم رتعنا بر نحنا إنا هبنا يلوم قبلوا بخمزي خيانو حلكا تقصراتها كانيو نتمالسنا بموقع تأثيرنا بمكاين بوتادرات قيمنا نمالالس مالتي كمزي كنمالالس نحنا خيدنا يتي أمون مرتع عليه يقول له خينو اتخبا أتي تبقى بالتعمي إذا قرمكا نخت الزارو له زأمنكا فوت الله شو أنا بسري كوز أو كمي جحمي دولنا نير أنا كوز أو كمي أي جو لنا كيدو انتا يقبر زحج أبتو قطرة انتا يقبر انبار نظام 10 شمون تبع وردة ستتحزو سلسته مسخاكر بهليكوبترات تبع وردة أبقانيو عقيباتها هليكوبتر مسخاكر معلت
ثلاثه ካብቶም ሒዝናዮም ዝበሉ ثلاثه ሰብ ይደልሉ እዚኦም ምስክር ገይሮም ባዕሎም ከም ዝማርኽዎም እንተ ደኣ ኣረጋጊጾም ክንርኢ ከምኡ ተኾነ ግን እዞም ሰባት እዚኣቶም ባዕላህና ኢድና ሄምና ይብሉ ኣለዉ ባዕላህና ኢና ተመሊስና ይብሉ ኣለዉ ስለዚ ኣምፁ ደይልዎም ኣብ ቃኞ ዓሊባታ ሄሊኮፕተር ثلاثه مسخاكر يموت ማለት إذاعة إرينا صوت مستقل لإريتريا ثلاثه مسخاكر فح زبلوا له يملሱ ማለት ኣበይ ቦታ ተተባለ ሓደ ግንዳዕ ዘለዎ ዕሙር ቦታ ونيرو أبي كله أخبي من حزناهم يلوت حدا إذا حدا خاط ترجع نيمان كم زد عم السلبوتا أب كم زد عم السلبوتا إن حزناهم إذا حدا حق تزاري بعلم متيوم إدم هيبom ناي إذا مسكونة بقى بتحباسك موت دل بس بقى أيضا جعل بلا هجي أخبار حقي جزء بلون بينهم سلا دمسكور بينهم آتم يوم بترانا أتو يوم تحدى خاي سمع تحدى خاي سمع هجي إذا مسكونة بقى ما حد تصفى نقبر أبقى جوهم لنا هجي أبقى بتعمل حياري حدا دبدبي نبغى تاچو نادو تاچو نادو نا إرترا ام حدار مالك يتمرا ناي هو هجي انتاي بال إذي تمهاري ناشتيو هم نزي أبيت ما أسرتن قلمدن كستاي نقبر نزي محرنا كالوت ومبيريتاتون كم غيرهم إدم كم زهبو كم محارو كم زهبو صواعت مقباري حيشيلو حدا دبدبي فردي كم نهوم محرتنا هبو ميلو دبدبي نبغيتاچو نادو صحف مالك إذي غيتاچو نادو يقبلا مالك حجي مع سعيرو ما غيرو تقبلوها بمحرت كنوص كم مبسابوس ግን ጠቅላላ ሽዑ ዝነበርና ካልኦት ቃ ተሓዊሶምና ነይሮም 62 ሰቢና ሕጂ እዚኦም በቃ እቲ ውሳኔ ተወሲኑ ሓደ ሰንበት ጠበቃና ይመጽ ማለት እዩ ጠበቃ መጽ ለምስራች እናለን ከበስረኩም እንዳለ መጽና ማለት ትወጣላችሁ እንደጣቀዐ በቃ ሳይደብር በቃ نحن عملنا ይሄ በቃ በመሕረት ወጽቁ ከምዚ ገረ ጽሒፈልኩም ጌታችሁን አሉ ተቀቢልዎ ሕጂ በመሕረት ትወጽኹም ኣብ ዝኾነ ሰዓት ተዳሪኹም ጽንሑ ኣብዚ ዝመጽእ ደሎ ሰኔ ሶሉስ ክመጽኩም ንስድራኹም ከኣኒ ባዕለይ ነግሮም ወሕስ ከድልየኩም ገዛ ከድልየኩም ገዛ ዘለዎ ወሕስ እዚ ምስ ስድራ ቤትኩም ብሌሉ ጃም ስድራ ቤትና ተላልዩ ነይሩ እዩ ከይ ሕጂ ወሕስ ገዛ ዘለዎ 10,000 ወሕስ ኣብ ኣስመራ ከይንወፅን ድብል ግስታይ ገይሩ እዚ ሓሙስ ዲያ ሶሉስ መዓልቲ እንዲ ኣይዝክራን ማካይን መጽን ክልተ ማካይን ተጻይና ግብና ማለት ግባአቲና ኣብ ጌታቸው ናዶና ተቀርብ ጌታቸው ናዶ በቃ ማዓት መደረ ገይሩ እንታይ ይብለና ኣዲኹም ኢትዮጵያ መሓሪት ስለ ዝኾነት ምሕራትኩም አለ ኦኬ عراي ንስኻትኩም ከተድሚዋ ተጥልዋ ከተጥዋ ኢልኩም ከይድኩም ኣዲኹም ኣደ ስለ ዝኾነት ምሕራትኩም አላ ድሕሪ ሕጂ ኣብ ናይ ውንብድና ዝኾነ ነገር እንተ ተረኺብኩም ግን ፍርድኹም ሞት ብለና ንሕና ተደሚርና ኢና ዘይትብሎ ሞት ብለና እሺ ስድራና ደሎ ገለ ደሎ ሽለ ሽዑ ገዛ ዘለዎም ተዋሒስና ቡገርና ወፂና ሽዑ ጋዜጣ ሄራልድ ዲኻ ክትብላ እዚ ሕብረት ዲኻ ክትብል ጋዜጣ ሕብረት ጋዜጣ ሕብረት እዚኦም አዲስ ዘመን ገለመለ ቆጣት ናይ ኢትዮጵያ ዝበሃል
سئلنا عسنيوم برها لما سكاراتات ينبروا ولو فيديوዎች ኢዳቸው ሰጡ ተባይልና ኢና ሀዙና ገርና በስለና ገሮም ንንገዛና ሰዲዶምና አንብለክ ዋው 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 ወዲያ ወለደት እዚ ታሪክ እዚ ፍሉጥ ያነ ጥራሕ ዘይኮንኩስ ዋላ ዘም ኩሎም ሰምዑና ዘለው سمع هاي صقبني حاجه انس كم درجه كم سينما يخرعي نصني ترديكا كم زي فيلم انت هاي كم زحلفكم كميلو نام مጨረሻ خمس بصح دحرز كل مالتي انه نهدلكا طرسراويت ولا تمدرق طفيهم كالد امصيخ ملنا بدحري طبقة بلهم قليل إذاعة إرينا صوت مستقل لإريتريا. نفسي حجي الحن نوي عندنا خير نازل لنا من البات نفسي حجي نسمع زلنا دحرز كله حلف كله سحبوا قتته لومي من اسي إريترا وهزي إريترا فلاينس خاب دقو وين قاعد تكاتلت كله تعمامو رسعو باوراجام بوغنن بقلن كسحاب تريو لهانو كم يسمعك يوني اذا عاي بتعمل كلتوموتي يسمعني كلتوموتي مغنياتو حزبي إريترا اذا كل شجره حليفو عب درجة ناتنت بتحو هذا تي ناي هقدف أجمعنا خي أكل أبتقاهم تدمى بأوراجا بوجن بجلي خسمع كله نفتح يطلعني بتعمي إذا طلعك حمق نجر بتعمي زحزن مالك زمن سي نتيجة حلفة تركيو نتي أقاتي من نازل له شجر كفتحها بدبل أمنن نحد حلو خمسة أمنت كتير أقولها بتعمي زحزني زي قباء الناي دلنا شجر زلنا سجن وحيد الناس مليسنا نحد حدنا أي بمريء أي بسل أي بقلة يوصل لنا نحد ركاب أو رجع بقلة ختبل بتعمي زحزن أنا هانت فتح أنتي هاجر سميرنا حبيرنا بحبار كنا نتشجرنا كنفتح الأمبر حجي بهايمانو دو بأوراجا دو بوجن دخنواتك بتحمي نايموت موت عدنا أوراجا ومحدرة زولو حراي أوراجا ومحدراكو مجمريا اتصال إدلو موجاني هزبي إذا حجي أوراجا ومحدرة منبل سيبيكم كاخت ما حدا درت لخا سيبيكا ومحبر غيركا ننحدد كاخت حجاجز ننحدد كا بعد زول شجرات تفتح بزي بونس بسلام ومن قدي بزح نجر تقبر تخلي خم غيرك أنا خذ تقبر بزح أجمع زلو أيكون أنا خري أخر له خجن أبوليتيكا منوتو أبوليتيكا نحر حتيقاس نأمنت أبجزي فدريشن والله بخوم بأوراجا زقوم بايتوتات نيرو يبهلي مين يبهل إذا كن نقصاوي سدرابيت وين محدارات لذنبره أجمعين حجيجن ديمقراطياوي منجست خنهنس نحن نبرالنا نعمل قوام كما يقول قوام وناي نا أوراجنا دي قوام كلونا سلفتات قوامين أن سلفتات بهاجر درجة قوام بهاجر درجة إنساني حجي نعمل بارتيتات وسلفتات مسقومة لأن أوراجنا نحن قومان ويكون زي اللي يخون ويقوام دي يخون حجي زي نجرزي أتصبيكا قصنا حزلو إيو كلنا مالتي نو كله بخمس عينة تحسب أقدم كاتي تي نقول زلنا خلت حلنا ده حركة نحنا من الباش نتيجة إمنا دول شجر نمقلاي ده أمبر نمحدراز ملكت حزبي حزبي جوسو ببوراجانا يبل نا حزبي
بهاجر درجة تتعرفنا بقوامنا بسلفتات غيرنا ديمقراطية ومنجست خنقبرينا تلخان هزبي زقدم حجنا أنا من وكيلنا إنا مبأوراجان بقل نتعرف نا خنقبر نخيل أبزي سيبيك كوينكا ننهدكا نتحقاقزكا تبر تخيل مثلا تزي كونت بوليتيكا زبال عمي كان تاريخايو قروب تساقم كيف تفرح مالتي إذا نعشتو زمسل جيتات نابجل نجر كيحرك تعميد هكا مالتي لبونا غيرنا بلبي بلنا تزي حزنايو بتعمي حنتي أبزي فيسبوك دمبو كواسي بتعمي نعنا تملكت وين رخيبة هاي دبل أما نقدسي كل التخلابات يبقى نيرو كل التخلابات كباس ولو تم قال يوم تايلهم عرقوهم زم خلابات عرقوهم يلو لا قدفهم دا تصاوبوا دحان قدفهم يلهم قدفهم مالت دحار وانا نايت حدا مسبله تخلبو توصيعو بقى غعطيش وانا حدا صنيحو مالتي نت خلب نايتي حدا زبيط غليفو اذا حدا خا مسرع قلبي هارن كايل خا نعو خا زبيط غليفو دحار ود حوبو متي خاناتا نذا ابو حو متي خانتي حو هاريم كان ليل خا زبيط غليفو مالتي دحار اتقامت ود حوبو يتهرمو كاو انداله عد ملئتي خساتر كوينا يلك حج دما اذن يا خلاب عد مسلنا عشت نجر سقيلنا نري لنا نو والله انا عقب كن بالقبال نابك يعرق نبزيت دلي نجر يعرق مالتي سلازي انا ازي زغبر زلو حلافنت ليس معهم سبات كان زعين اوراج يعني نحل حدنا قطافنا زخيل زرباتات وقالات ولا عبيت سبات فتين كاديت تصبيو ليت تصبيو سبات كان زعينت ملእኽትታት فيسبوكاتن بقالن كحلفو كله زحزني زي كل حليفنا زي كل مسواتي زي كل قال مخ تواليدنا وليدنا كل نجر انا زملكت ايكونن ايغبأنا خون زي غبو نجري ስለዚህ كلنا لبخ نغبر علينا من يزقتل انتي كيو تاخون امونغو دغفتن امونغو ستايتن زبهالالو اذا خا بسلاماو منجدي ينبر بحيلي متهررا بمقتال نفتح يمسلنا لب غيرنا طرحنا هنفتحنا خير هو فيلنا ترى طرحنا هنفتحنا هدي بالعنه وانا نقول دلاي فتحي كلنا لبخ نغبر نتوم بخمسه عين الزواطات زلو احواتنا دقنا لبخ غبرو كنمعد عقب كنمل يقبأ يبل. إذاعة إيرينا صوت مستقل لإريتريا. كابيتانو من البات أنزي معواليزي بصحكون نتم وطيهم ززاربو من البات كومتات عينت إعلامها زلوهم شالكا زي كونكوز تمتسي حدا زي كون متسي اندحو تزاريبو كل سب صعبة خوينو بت حدا قال متسخا كاله غازارب كانوا عسو انا اتحزن لي دامبر نايتم زارب زلويك زي كونسي نايت حزبنا صيلو ببزغوت توزغوت زلو زيان عايت غرمني ازيرنا زين حسبلو سعدينا وديقنا وسن ديو اجيتا مسلكا تقال بغورو صنحه ولا من نو زغر نو كابيتانو سوري اقاري صكا دامبر انا سي يتكاب حون دحرتي خايو سيتحررني خاتي لكاسي تجاجل لحات ولا هكا تايدي مسلك يعني انا دبل له كو حدا مالسي سانسور دبال تايدي مسلكا سانسور انا امنسي راديو بالكل خاص جيتسخا دخفن اديت كيركا سايت غبر مالتي نهزبي زغاچو كايكون حما نجر دمهر كايكون تمحلال ملختي حجزي حدا سب وصيلو بعلو سانسور يبلو نمن حرم انتي يسعبينالو كان قاليوم كون الكات صيقي ناي قاليوم هيفولتون كتب لا يدخلنا
እቶም ብስዕቡካ ከም ዝብለካ ዘለኹ ሓደ ንኣብነት ምፅኢሉ ብገርሁ እሞ ደረጃ ነቕሓቱ ትሕት ዝበለ ብዙሕ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ብዙሕ ክስታይ ዘየበለ ብገርሁ ከምዚ ኮይኖም እከላ ከምዚ ገይሮም እዞም ወገን እዚኦም ከምዚ ገይሮም ክብሎ ከሎ በቃ ሓቂ መስሎ ምክንያቱ ደረጃ ነቕሓቱ ኣይፍቅደሉን ኣይበፅሖን ከምዚ ዓይነት እንታይ ሳዕብየን ኣለዎ እውን ኣይፈልጥን ሳዕብየኑ ንባዕሉ ነዚ ነገር እዚ ምድጋፍ ናበይ ገፅካ ናብ ጥፍኣት ትኸይድ ከም ዘለካ ኣይርድኦን ከምዚ ኢሎም ከምዚ ኢሎምና ኢልካ ናብ ገደል ኣቱ ማለት እዩ ስለዚ ኣነ ብል ኣለኹ እዚ ፌስቡክ ሳንሱር ዘይተገብረ በቢኢድካ መፂኻ ዝግበር ዘረባ ፈፂምካ እቲ መልእኽቱ ሓደገኛ ፅቡቕ ኣይኮነን ኩላህና በብዘለናዮ ዓገብ ክንብል ኣለና ንኣብነት ኣብ እስራኤል ሕጂ ብዛዕባ እስራኤል ዘለዉ እቶም ኣብ እስራኤል ዘለዉ ብጣዕሚ እቶም ዝዛረቡ ዘለዉ ለባማት ሰባት ብዕርቂ ክነደቅሶም ብሰላም ክነብሎ እናበሉ ከለዉ ካልኦት ብደገ በዛ ኣውሮጳ ዘለና ካልኦት ግን ነቲ ነገር መሊስካ ላምባ ወይ ከዓ ቤንዚን ምኽዓዊ ዝረአ ናይ ገለገለ ክሪኦ ከለኹ ስለዚ ኣነ የድልየናኒ ካልእ ሽግርን ኣለና ካልእ ዕማም ኣለና ዝሓለፍናዮ ፀገም ኣሎ ደሓወ ቁስልና كل مسوات خفيلنا دك سوات من تيالو سدرا سوات من تيالو تعد من تيودي كله نجارات دوم نايت حنسسن كذا نجارات له بزح نجارات دفتح كلنا أبزي ليد النجارات تم زنا خصوصا نز نجارزي كم وراي وسيدم زارو له يعني تعمل حزنا كاي عجب كلنا ببوجنا عجب نبل آيد لينا إذا أنا فتشو ما يملك تنانيو هدليناني فتو هيربحناني بك مفتو صلاتكم كون تريكونا ولا حد سبب ربح له ولا حد اوراجا يربح ولا حد وجنا يربح ولا حد ربحنا مسمع هين مين مبال مكببار ودي عوالدت ويل بشم كلهم تخاتلتي دمصي راديو رنان ادالوتان زي عدل زي ذهب كنا بتعملنا مسكونكو وكلهم تخاتلتي دمصي راديو رنا سمعنا زلو خاب زلو هاليوم بمقد تليفون بادور بعن شعاتن شوعات حدا شدشت حدا حموش تبادو شوعات شدشت خلت 4 بمدوال قلز رسع كاين تولو زوج الكاين تولو او اتيوم كحبرونا خمس خلو انا حبركو وانس اجين دعن ممهر ثانك يو سو ماتش ان انقعكا تعنا صبوق ملو زي غودل كوينو ابت نبركا تملسكا very proud of you thank you so much آمين أراي كله بتعمي قني ليوني كله بزا قات أمجن أما تبغى نقول زنبرنا يوم أنا خاني ردي إرنا شلمات نايسب أو مسألة توهيبا سمعه بتعم صبوق يوم واقعتي زجبركم التحري ملكت ناتوس لزغنة بتعمي نحجوس بردي إرنا خا نحبن thank you